whatever you do, wherever you are, whenever you need us, we're there. At Hikma, we are inspired by our patients and by the people who serve them. Because they don't stop, neither do we. That's why we've always provided them with the progress, the products, and the solutions they have come to expect from us, whatever the circumstances. This is our commitment to them. It's also our commitment to you. We are Hikma. For over 40 years, we've been putting better health within reach every day. Some will tell you it's a big world out there. Others insist it's small. We believe they're both right. At Hikma, we've always matched global expertise and knowledge with a local presence on the ground. It means we can take the world's most advanced science to wherever in the world it's needed and still deliver a relevant, meaningful solution. The best of both worlds. We are Hikma. For over 40 years, we've been putting better health within reach every day. Quality. It never just happens, so we pursue it. We work hard for it. We live it. At Hikma, we've always believed in quality without limits, without boundaries and without exceptions. It defines everything we do. From the people we employ to the medicines we deliver, in all the communities we serve. And we do it because while anyone can talk about quality, real quality speaks for itself. We are Hikma. For over 40 years, we've been putting better health within reach every day.
whatever you do, wherever you are, whenever you need us, we're there. At Hikma, we are inspired by our patients and by the people who serve them. Because they don't stop, neither do we. That's why we've always provided them with the progress, the products, and the solutions they have come to expect from us, whatever the circumstances. This is our commitment to them. It's also our commitment to you. We are Hikma. For over 40 years, we've been putting better health within reach every day. Some will tell you it's a big world out there. Others insist it's small. We believe they're both right. At Hikma, we've always matched global expertise and knowledge with a local presence on the ground. It means we can take the world's most advanced science to wherever in the world it's needed and still deliver a relevant, meaningful solution. The best of both worlds. We are Hikma. For over 40 years, we've been putting better health within reach every day. بسم الله الرحمن الرحيم. مساء الخير جميعا. اهلا بحضراتكم بالاصاله عن نفسي وبالنيابه عن زمايلي في شركه حكمه. بشكر حضراتكم جميعا. Really thanks so much for accepting our invitation. احنا النهارده على موعد كبير مع ليله علميه كبيره قوي. هنكون ضيوف فيها على واحد من الايمننت سبيكرز مش في مصر بس، الحقيقه في مصر وفي المينا ريجون كلها. هنكون على لقاء مع الاستاذ الدكتور عادل رياض، بروفيسور اوف بيدياتريكس بنها يونيفرستي. الحقيقه برضو احنا هيكون معانا النهارده محاور بروفيسور دكتور محمد زنون، استاذ طب الاطفال. وقبل ما اسيب المايك للدكتور محمد زنون، حابب اكد على البراند بروميس لحكمه. البراند بروميس لحكمه across our markets to put the better health within reach every day. شكرا لحضرتكم جزيلا. بيست اوف لوك، ستاي سيف. المايك مع حضرتك دكتور محمد، اتفضل يا فندم.
شكرا للدكتور محمد وشكرا لشركة الحكمة على تواجدها معنا النهاردة. بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. الحقيقة النهاردة إن شاء الله يبقى يوم بإذن الله موفق، لأن طبعا إحنا اليوم بتاع النهاردة الطلب كتير جدا من أطباء ومن شباب الأطباء، إن شاء الله إحنا حققنا لهم الدعوة بتاعتهم والطلب بتاعهم. وبرضو عاوز أقول بالمناسبة أي حاجة أنتم عاوزينها وعاوزيننا نعمل استرس عليها ونتكلم فيها ابعتوا لنا ولا تترددوا، إحنا عايشين وبنشتغل عشانكم. فعاوزين مثلا إي سي جي، عاوزين إي بي جي، عاوزين كارديولوجي، أي برانش، أي موضوع، أي كورس عاوزين حضراتكم نتكلم فيه احنا تحت امركم وابعثوا لنا. النهارده ان شاء الله معانا استاذ جميل جدا، استاذ لا نزكي على الله، استاذ احترم العلم واخلص للعلم، فربنا ارسل عليه فيوضات من هذا العلم. طالما في اخلاص وطالما في حب وبنشتغل عشان حاجة ورسالة معينة، ربنا إن شاء الله لن يخزل أي أحد. وعلى رأسهم طبعا أستاذنا الفاضل والأستاذ الدكتور عادل رياض، أستاذ طب الأطفال وحديث الولادة بجامعة بنها، والمحاضر والمحاور الدولي الحقيقة في كل الدول، مشرفنا بلقاءاته وبمحاضراته. قبل ما أقدم أستاذنا الفاضل، أنا بس عاوز أقول إن الموضوع بتاع النهاردة موضوع عن البيزك ميكانيكال فنتيليشن، بيزك نيونيتال ميكانيكال فنتيليشن. يعني أنا عاوز A B C في الفنتيليشن، عاوز ألف ب فنتيليشن، عاوز واحد عنده فنتيليشن وبيحسس عليه كده هيعرف يشغله ازاي وإيه المودز بتاعته. فأي حد، إحنا عارفين طبعا إن في أدفانسد مود وعارفين، فمش عاوزين، إحنا النهاردة اللي يهمنا التارجت بتاعنا البيزك ميكانيكال فنتيليشن. أستاذنا الفاضل على استعداد لأي سؤال في براكتيكال إيشو بالنسبة للنيونيت أو بالنسبة للحضانات، بس إحنا خلينا يكون سايزد في الموضوع بتاعنا اللي هو البيزك ميكانيكال فنتيليشن اللي طلبه كتير جدا من شباب الأطباء ومن أطباء العزل بالذات. فنسأل ربنا التوفيق لأستاذنا الفاضل ويبدأ يمتعنا بإذن الله تعالى. دكتور عادل اتفضل يا أستاذنا. بسم الله الرحمن الرحيم. يسعدني ويشرفني وجودي معاكم النهاردة. الحقيقة بشكر شركة الحكمة على تحت الفرصة لي أن أنا أكون مع أولادي وأخواتي الصغيرين وزملائي الأفاضل اللي كان حد حاضر منهم، وكان ما افتكرش أن الموضوع هيبقى بالنسبة لهم interesting لأنه it's very basic. وبشكر دكتور محمد زنون على وجوده معايا ووجودي معاه، لأن أنا بحبه وهو إنسان رائع الحقيقة، وبيعمل مجهود غير عادي علشان نوصل المسج اللي هو التعليم الطبي المستمر. وربنا يعيننا إن شاء الله ويتقبل منا جميعا بإذن الله. موضوع المحاضرة النهاردة الحقيقة very basic، وأنا هتكلم ببساطة شديدة علشان الدنيا تبقى سهلة ما تبقاش صعبة، ومش عايزين نعقد الدنيا، لأن أسهل حاجة أن الواحد يعمل حاجة صعبة، أسهل حاجة أنك تعمل حاجة صعبة. وبالتالي خلينا نتكلم كده بالراحة في حاجات بسيطة بأسلوب بسيط، ومفيش داعي لكلكعة الأمور عشان ما نتعقدش منها. البيجينرز لما بيسمع شوية كلام كتير فعلا بيقلق، ومش عايزين القلق، لان عايزين الدنيا تبقى سلسة وسهلة ان شاء الله. ارجو ان الشاشة تكون ظهرت يا استاذنا. تمام، طيب نبدأ بذكر نيونيتال فنتيليشن. انا هتكلم على البيزك مودز. البيزك مودز مقصود بيها مودز اللي انتوا بتشوفوها في الفنتيليترز معاكم and the commonly used. مش هتكلم على اي مودز غريبة عن اللي انا بتكلم عليه دلوقتي، وعايز الدنيا تبقى سهلة، فمش هنكلكع العبارات والاكسبريشنز
لأن أسهل حاجة زي ما قلنا أنك تعمل محاضرة صعبة مكلكعة. فهنتكلم بالراحة وهنتكلم على حاجات إن شاء الله very basic. The last decades have seen significant improvements in the care of premature infants. البريماتور زمان كان ده بريترميتس وربنا وفقه. دلوقتي طبعا الكير في السنوات الأخيرة زي ما احنا شايفين في دول أخرى ابتدوا يشتغلوا على الـ 22 و 23 أسبوع، اشتغلوا على 400 جرام وعلى 240 جرام، ففي شغل كتير على البريترم. والانترودكشن اوف نيو فنتيليشن تكنيكس واليوز اوف انتينيتال ستيرويدز والادمنستريشن اوف سيرفاكتنت هاف ليد تو ديكريز في الايرلي مورتاليتي وريدكشن ان لونج تيرم سيكولي. لما بنتكلم على فنتيليشن انا ما بدورش على ان العيان ده خرج ومن الانتنسيف كير عندي وخرج راح بيته ومعاه برونكوبالمونري ديسبلاجيا ومعاه mental disability ومع يعني مشاكل كتير بتيجي من الكير بتاعه. That's why you're talking about safe ventilation. However, respiratory failure remains one of the most relevant causes of mortality in preterm infants. ومع هذا مع كل التقدم اللي بيحصل ما زال مشكلة respiratory failure في الأطفال البريترم هي مشكلتنا الرئيسية. لما بنبص على respiratory distress syndrome it affects a great proportion of premature needs. It's multifactorial, mainly caused by deficiency or defective production of surfactant وبيبقى في insufficiency في breathing adverse وبعد a few hours الأولانية. However, أنا حافل بس عشان الشاشة متغطية ببعض العجام بدول كده مش عارف أقفلهم إزاي. أوكي أنا لو طول أقفل نفسي حقفلني. طب أنا أيوة نطلع فوق كده كويس. أستاذنا في شرطة كده فوق، شرطة صغيرة كده ممكن تدوس على الشرطة اللي فوق دي. دوس عليها حضرتك. لا دي بتطلع جنب المربع الابيض والخطين الزرق في شرطه بيضه كده بالعرض. لا ما فيش ستوب شيرنج. لا جديد. تاني طب ارجع اعمل حضرتك شير تاني للسكرين. سكرين تاني. يعني هو كده it's okay بالنسبة لي. صوت مسموع تاني؟ ألو؟ أيوة مسموع تمام يا أستاذ. تمام أوكي. However, while surfactant can now be replaced, respiratory work has to be supported by ventilators. يعني برغم إن إحنا بندي surfactant وبنصلح بنعالج الباثولوجي بتاع ال RDS اللي هو فيه deficient surfactant وبندي هذا surfactant لكن ما زال بتحتاج انك تعمل support للبيبي ده بالventilator. Mechanical ventilation, introduction of mechanical ventilation في neonatal field dates back to the early 60s or 70s. في الأول كان the assistance started to be provided at an early stage. دلوقتي ابتدى يبقى an early stage of the disease. زمان كان خلاص بقى انت desperate ما عندكش حل فتحط على الventilator لأنه هو قبل ما يموت. لكن دلوقتي انت بتبتدي بدري جدا ال support ال mechanical support لهذا الطفل. Aim of modern neonatal respiratory care is optimization of respiratory care or prevention of severe respiratory and other morbidities. By improving our understanding of antenatal and perinatal care or benefiting from modern technology. Technology اللي بنتكلم عليه هي الventilators والmonitors والdiagnostic
التولز اللي معانا في الانتنسيف كير. Common indications by extremely preterm baby اللي هو أقل من 26 أسبوع, preterm and term neonates with RDS requiring surfactant, worsening respiratory failure where non-invasive support is failing, neonates with inadequate respiratory drive, strength or inability to maintain airway, neonates requiring cardiovascular support, certain surgical conditions directly or indirectly affecting the airway or respiratory status, the congenital diaphragmatic hernia, low endo NEC, low postoperative period, significant lung disease, the meconium aspiration, the pneumonia, exacerbations of chronic lung disease, refractory apnea or sepsis, airway protection for poor neurological status of severe HIE, الطفل الكوماتوز that cannot protect his airway. عشان ندخل في الموضوع هنتكلم على الانيشيشن اوف ميكانيكال فنتيليشن. البيزك اناتومي بتاعي طبعا احنا عندنا عشان نقول احنا هنتكلم على الفنتيليشن, طبعا ده كورس طويل في lung physiology respiratory physiology في lung mechanics في ventilators types بتاعتها شكلها ايه, فيها modes of ventilation, فيها loops وفيها curves. It's a long story, وبالتالي انا هتكلم هنا على جزء محدد اللي هو الجزء العملي اللي انت بتستخدمه. فعايزين نبقى فاهمين المودز اللي في ايدينا هي ايه. لما اقول لك يعني ايه SIMV تبقى عارف, لما نقول يعني ايه AC تبقى عارف, pressure support with volume guarantee, كل ده هيبقى ده المقصود من المحاضرة بتاعنا. ما فيهاش الحتت اللي بره وما فيش داعي نخرج براها, علشان لو خرجنا بره هنتوه. واللي بيسمعني وهو لسه بيبتدي في الفنتيليشن في neonatal intensive care لو لقى الدنيا مكلكعة هيكره الموضوع. فاحنا بنحاول to simplify الفكرة, وبليز يعني حاولوا تبقوا يعني متبسطين معايا في الفهم. الموضوع سهل إن شاء الله لو فهمناه ومعقدناهوش. فحبتدي أتكلم بالراحة خالص على البيزك أناتومي. عندنا الأبر إيرواي اللي هو بيعمل humidification للإنهيلد جاس الأكسجين اللي داخل, بيعمل له humidification, وده السايت اوف موست ريزيستنس تو ذا اير فلو. اللور ايرويز اللي هي الكوندكتنج ايرويز, وده اللي فيها الاناتوميك ديد سبيس, وبعد كده الريسبيراتوري برونكيولز والالفيولاي, دي اللي بيحصل فيها الجاس اكسشينج. يبقى الالفيولاي والجزء اللي قبلها على طول مباشره ده اللي بيحصل فيها الجاس اكسشينج. كل اللي قبلها ده الكوندكتنج ايرويز في اللور ايرويز, وده الاناتوميك ديد سبيس. بعد كده بنطلع للأبر إيرويز, ودي اللي فيها الهايست ريزيستنس تو ذا اير فلو. لما تقف قدام اي فنتليتر ما تبقاش محدود ان هو يمين شمال, هو هتلاقي السكرين بتاعته بالديسبلاي سيتنجز انت بتحطها, بحط بريشر, بحط انسبيراتوري تايم, بحط وات ايفر انا بستخدم اني مود. في بعد كده مونيتور بيوريني كيرفز وبيوريني لوبس وبيوريني اكتوال اوكيرنسز بتحصل في الطفل ده. يعني لو انا حاطط مثلا ساي البي اي بي بتاعي البريشر بتاعي على 18, هلاقي المونيتور ده بيقرا لي 16, يبقى ده ما بيحققش اللي انا عايزه ال 18, فده بيقرا لي الواقع بتاع الطفل. السيتنجز دي اللي انا حاططها. فلو انت حاطط سيتنجز, يعني في بعض الفنتليتر زمان تلاقي شاشه سيتنجز وبعدين تقلب تغير تجيب الشاشه اللي فيها مونيتور عشان يقول لك اللي بيحصل دلوقتي ايه. فلو انت طول ما انت شايف الشاشه بتاع السيتنجز بس انت مش عارف ايه اللي بيحصل. فدي السيتنجز, في المونيتور اللي بيوريني ايه اللي بيحصل في العيان دلوقتي, وفي الالارمز. الالارمز دي اللي بتقول لي انا حاطط سيتنج معينه. الالارم لو الـ PIP زاد عن كذا هيديني ألارم, لو قل عن كذا هيديني ألارم, والألارم ده بيبقى Visual و Auditory. وطبعاً مفيش داعي إن واحد جاي قافل الألارم وساكت وربنا يوفقه الطفل ده بقى مع نفسه.
الفنتيليترز دي بتدليفر غاز، غاز مقصود بالاكسجين ميكستشر اللي هو الاكسجين مع هواء. Ventilators deliver gas to the lungs using positive pressure, the ضغط علشان يكون الضغط هنا أعلى من جوه، فلازم ندخل الهواء بpressure. مش هنتكلم دلوقتي مثلا على النيجاتيف، مش هنعمل يعني ايه النيجاتيف ventilation، ما هو ده برضه عايز اقول ايه عشان ما حدش يخش بره الموضوع. احنا عندنا بنتكلم دلوقتي على ventilators بتديني positive pressure. فالventilators بتdeliver gas to the lungs using positive pressure at a certain rate. يبقى أول حاجة عندي rate بحطها للجهاز. الأماونت اللي دخلة، كمية الغاز اللي دخلة للطفل دي ممكن تبقى limited بإيه؟ بتايم. يعني هقول له بعد 0.35 seconds، بعد 35% second وقف الغاز اللي داخل الطفل ده. أو هقول له لما توقف، لما توصل للبريشر الفلاني ولكن 18 وقف الغاز اللي داخل الطفل. أو لما تدليفر الفوليوم الفلاني للطفل ده وقف. يبقى في amount of gas داخل للطفل، أنا بحكمها بإيه؟ بتبقى limited بإيه؟ لما بتايم، لما ببريشر، لما بفوليوم. تايم بقول لها بعد وقت معين كفاية، بعد بريشر معين كفاية، بعد لما بعد فوليوم معين كفاية. The duration can be cycled by. طيب الدورة بتاعت السايكل بتاع الفنتليتر دي بتبقى ازاي؟ لما سايكلد حسب التايم بحط له، بقول له السايكل بتاعتك مثلا لو انا عندي ريت 30 بسايكل بتاعتك 2 سكندز. او ببريشر، ودي مش عندنا في الاطفال. او في فلو سايكل، لما هنشوفها مثال واحد للفلو سايكلينج هنشوفه واحنا بنشرحه. بس معظم معظم الفنتليترز عندنا تايم سايكل. طيب كل دي هرجع اقول احنا عندنا تايم سايكلد بريشر ليميتد، دي معظم الفنتليترز بتاعتنا كونتينوس فلو، وهنفهم يعني ايه برضه كونتينوس فلو. تايم سايكلد بريشر ليميتد كونتينوس فلو ده الغالب. في حاجات تانية احنا مش هنتكلم في الغالب، في غير في الغالب علشان ما نتوهش. تايم سايكلد بقول له الدوره بتاعتك بتخلص في دقيقتين، في دقيقه ونص. pressure limited لما توصل للpressure الفلاني وقف، احط له rate. هو ده الflow of gas continuous flow. الflow of gas موجود during the whole cycle بتاع الventilator سواء inspiratory او expiratory. Terms and acronyms used to describe the way a ventilator performs in a particular situation often invented by physicians or therapists or manufacturers. المودز دي بقى هتسمع فيها العجب. شوفوا آخر حاجة قريتها وحطتها لكم النهاردة. حاجة تخض الحقيقة. It's very confusing even to the experts. شوفوا جولدسميث الراجل ده بيقول إيه. To better appreciate the need for a systematic approach. لازم نبقى عارفين ونقدر أهمية أن يكون عندي approach systematic. Consider that at least count at last count آخر عدد we have identified 290 اسم للمودز على 33 ventilators. متخيلين اللخبطة اللي فيها دي؟ 290 اسم مود. 219 names for of modes on 33 ventilators. كلام ده في أمريكا لوحدها. 290 اسم مود. امبارح كنت بشوف محاضرة قيمة جدا على الميكانيكال فنتليشن. والحقيقة السبيكر قالوا
abbreviation كده، وحد بيسأله على mode of ventilation abbreviation كده، فلما تحط لي abbreviation أنا ما أعرفوش، ومش عيب خالص. إن ده كان بيتكلم على liquid ventilation. liquid ventilation إيه ده؟ إحنا بنتكلم يا دوبك في basic start mechanical ventilation. فواحد بعت له سؤال على liquid ventilation بabbreviation، بabbreviation ما حدش هيعرفه، صعب. فعشان كده بنقول ما حدش يتخض لما يلاقي أسماء كتير، ما حدش يتخض لما يلاقي abbreviations مش فاهمها، افتح وشوف دي مقصودة ايه. لدرجة ان هم مكتوب ان عم تلاقي اسم واحد لمود على two different ventilators it might have some differences. انتم متخيلين قد ايه الconfusion اللي احنا فيه؟ عشان كده في المحاضرة دي I'm trying to be very basic, try to be very specific ببساطة شديدة عشان الأسماء ما تتوهش مننا والمودز ما تتوهش مننا، وما بدخلش في حتة تانية لا فيها فيسيولوجي ولا لوبس ولا كلام ده خالص. هنتكلم في أسماء المودز ودي بتعمل إيه. Basically there are breath delivery techniques used with invasive positive pressure ventilation. يعني لو لقيت IPPV هتقول إيه؟ intermittent positive ventilation، ممكن يبقى invasive positive pressure ventilation IPPV. لما controlled mode، لما synchronized، لما spontaneous mode. دي جت في مكان مش في مكان عادي. طيب الventilatory modes عندنا untriggered modes وعندنا triggered modes. الuntriggered modes دي بتاعة زمان، كان اسمه IPPV أو CMV. IPPV أو Controlled Mode of Ventilation ده اللي هو Intermittent Positive Pressure Ventilation، ده كان مود معاه تاني مود تاني اسمه IMV Intermittent Mandatory Ventilation، والاثنين دول كانوا Untriggered Modes. يعني Untriggered Modes معناه ان البيشنت شغال لوحده بياخد نفسه والفنتيليتر شغال لوحده بيديله سايكلز. طيب قد يحصل تزامن بينهم synchronization، لكن this is a mere chance، بالصدفة البحتة يتزامنوا مع بعض. فدي الزمان اللي احنا اول ما ابتدينا نشتغل اشتغلنا كان كلها untriggered modes بالIPPV والIMV، ولما الدنيا طورت شوية كان في star sync بتاع infant star، جهاز كده صغير كنا بنحطه فوق الفنتيليتر ونوصله بيه، وكنا ستار سينك ده طالع منه انبوبة محطوطة على بطن الطفل بتشوف حركة البطن شكلها ايه. يعني كان very primitive، وكان ده بداية التريجر مود. فلو احنا بصينا على IPPV حطينا قبل منه S باسمه synchronized IPPV SIPPV، ده الاسم السهل اللي احنا كنا بنقول عليه IPPV، اما بقى synchronized بقى triggered modes بقى اسمه SIPPV. ناس تانيين مسمينه ايه؟ AC assist control، وناس بتسميه patient triggered ventilation. فما واحد يقول لي PTV ماشي انا صح، يقول لي اس اي بي في ار مثلا، اي سي ار مثلا، بيعمل ايه بقى؟ عايز اعرف بيعمل ايه. اي ام في زي ما قلنا عندنا كان الاي بي بي في والاي ام في، انت بشعر بصابي معلش، اي ام في والاي بي بي في، دول التو انتريجرد مودز اللي كنا بنشتغل بيهم. حطينا الاس قبل الاي بي بي في باسمه اس اي بي بي في او اي سي، حطينا الاس قبل الاي ام في باسمه اس اي ام في، وده تريجر مود اللي بنشتغل بيه حاليا. بعد كده المودز اللطيفه بقى اللي ظهرت كمان البريشر سبورت فنتيليشن، وفي البريشر سبورت والفوليوم جارانتي، هو دول المودز اللي انا هتكلم عنهم النهارده. وبليز انسوا اي حاجه تانية، بليز ما تفكروش في حاجه تانية، ما حدش يقول لي non-invasive ventilation، ما حد احنا بنتكلم على invasive positive pressure ventilation، ما حدش يكلمني على high frequency، ما حدش يكلمني على حاجة تانية برا دول عشان ما نتوهش.
أولادنا وأخواتنا الصغيرين اللي جايين عشان يسمعوا الكلام ده عايزين نبقى مبسطين الأمور مش مكلكعين. لو ابتدينا نتكلم في حاجات مكلكعة هنكره عشتنا وهنكره الشغل بتاعنا. Whenever a breath is supported by the ventilator, لما الventilator be support breath regardless of the mode, the limit of the support is determined by a preset pressure or volume. يعني عندي لما pressure limited لما volume limited. احنا قلنا الكلام ده قبل كده ودول الحاجتين اللي هنتكلم برضه عليهم ما فيش ايه التايم اللي احنا قلنا عليها قبل كده. ال PIP او ال PAP اللي هو pressure above peep والفوليوم ليميت بنتكلم على البريسيت تايدل فوليوم. يبقى لو انا هبقى الليميت بتاع البريشر بحط له بريسيت بي اي بي بي اي بيك انسبيراتوري بريشر ده اللي بحطه له لما توصل له وقف، او فوليوم ليميت بحط له تايدل فوليوم بقول له لما توصل الفوليوم ده وقف. اما قلنا الان تريجر مودز، this is a ventilatory cycle occurs periodically at fixed intervals, strict time cycled. كان قلنا الأول واحد فيهم الـ IPPV وده الـ ventilator rate is set faster than the spontaneous respiratory rate usually من 50 ل 80 per minute. ده الـ IPPV. زمان كنا بنشتغل بيه أوائل الثمانينات لما ابتدينا نشتغل يوناتولوجي. في اول الثمانينات كان عندنا الطفل التكبنك نحطه على الاي بي بي دي في الاول عشان نقدر نوصل بيه ريت عالي عشان نركبه زي ما نركبه علشان البيشنت يزهق يوم يضطر يسيب نفسه ويمشي مع الفنتليتر، ما يقدرش يكنوت كوب مع الفاست ريت بتاع الفنتليتر. Time muscle relaxants, paralyzing the respiration بتاع البيشنت ده علشان يسيب نفسه خالص أو غصب عنه ما يقدرش يقدر ياخد نفسه والفنتليتر يشتغل على الريت اللي احنا هنحطه بعد ده. ده history. الـ IMV ده برضو untriggered mode زي الـ IPPV، ده intermittent positive pressure ventilation، ده intermittent mandatory ventilation. The ventilator rate is lower. يبقى الفرق بين الـ IPPV والـ IMV هو الـ rate فقط. أنا الـ rate سريع في الـ IPPV، في الـ IMV الـ rate بطيء usually أقل من 30 أو 30 per minute. Thus the patient can breathe spontaneously between two controlled ventilatory cycles. يعني ما يكون الـ patient ده الـ respiratory rate بتاعه 50 وهو بالجهاز بيديله 30، يبقى هو عنده فرصة بين السايكلز بتاعت الفنتيليتر هو ياخد الفرق اللي هو 15-20 زي ما دي الـ untriggered mode. طيب لو خدنا الـ intermittent mandatory ventilation عشان نبسط الدنيا، اللي فوق ده الكيرف ده بتاع الـ patient، كيرف ده بتاع الفنتليتر. انا اللي رسم الكلام ده يا جماعه، مش كيرفات طبيعيه. اوكي لما نبص هنا في الاي ام في ده راندوم اوكيرنس اوف سينكروني، نادرا هاب هازارد كده بالصدفه يحصل سينكروني تزامن بين البيشنت والفنتليتر. اوكي بيحصل هنا. اوكي الفنتليتر ابتدى في نفس التوقيت ان البيشنت بياخد انسبيريشن، فهنا انسبيراتوري سايكل من الفنتليتر بدات مع الانسبيريشن بتاع البيشنت، فهنا حصل سينكرونايزيشن. لكن this is by mere chance لان كل واحد شغال لوحده. بص هنا بص هنا ملهمش علاقه ببعض. فلو حصل ان الطفل الجهاز ابتدى مع الطفل في نفس الوقت في synchronization في بداية الانسبيريشن، this is by mere chance، وشوية هتلاقي الدنيا اتلخبطت. Even if the infant initiates a breath simultaneously with the mechanical inspiration
differing inspiratory times. شوف كتبها كبيرة ازاي، لان هي دي المشكلة الدائمة عندنا. Differing inspiratory times may result in the development of asynchrony during the expiratory phase. هنشوف دي بسهولة ما تتخضوش. يبقى أول حاجة نفهمها إن ما بيحصلش synchronization في الIMV لأن عندي فرق في الانسبيراتري تايم. البيشنت بياخد بوينت مثلا 3 والجهاز مظبوط على بوينت 4 سكندز، فبالتالي الطفل ده خلص الانسبيريشن في بوينت 3 سكند بتاعه، ده الطبيعي بتاعه هو كان في السايكل دي، والجهاز مظبوط انه يدي بوينت 4 او بوينت 3.5. فالجهاز لسه مطول بيدي بريشر والطفل ابتدى الاكسبيريشن. هنشوفها ما نتحضش. After only a few breaths, the infant may be exhaling against the full pressure of a mechanical inspiration. When synchrony occurs, it is merely a random event. يعني نبص هنا على الرسمة دي، نرجع لها تاني. لو بصينا هنا هنشوف في كيرف تاني ما نتحضش. لو بصينا هنا لا يمكن أنا هنخلصه مع بعض. هنا الـ patient خلص inspiration، لو نزلنا خط كده هتلاقي الـ ventilator لسه شغال بيدي positive pressure during inspiratory cycle بتاعه. يبقى الطفل ابتدى expiration against inspiratory cycle لسه شغالة من الـ ventilator، يعني معناه أن الـ ventilator بيضخ pressure gas under pressure والطفل بيطلع الاكسبيريشن بتاعه. يبقى البيشنت اكزهيلينج بيطلع هواء والجهاز بينفخه لسه بيضغط له هواء، فاللنج دي عايزه تفضي واحنا بنكبسها. ده الاسينكروني. يبقى after only few breaths the infant may be exhaling against the full pressure of a mechanical inspiration. يبقى الطفل بيطلع expiration والventilator بيديله inspiratory pressure. لما نبص على المنظر ده، هادي الصديل cycles بتاعت الطفل spontaneous breathing. لو تزامنوا مع بعض جم هنا. طيب لو ما تزامنوش بقى وحصل هنا، البيبي هو بيطلع expiration والventilator بيديله cycle، يعني هنا ده expiratory limb بتاع البيبي وهنا inspiratory limb بتاع الventilator، ده اسمه stacking. stacking يعني كربسة فوق بعض. اوكي، وبالتالي mechanical rate and spontaneous rate may be asynchronous causing stacking. ده هيؤدي الى barotrauma volutrauma. ايه consequences of asynchrony؟ يعني دلوقتي كل طفل شغال لوحده، ايه المشكله؟ active expiration، اجل نوصفه بعد عشان difference في inspiratory time. Active expiration against ventilator inflation may lead to decreased tidal volume and minute ventilation. طبعا tidal volume هيقل ليه؟ لأن اللنج لسه ما خرجتش اللي جواها وده يدخل له جاس، فبالتالي فيه لسه جاس جوه اللنج وأنا بدخل له، فكمية اللي داخل مش هتبقى التايدل فوليوم اللي أنا محتاجه. مينت فوليوم عبارة عن إيه؟ عبارة عن تايدل فوليوم في ريسبيراتوري ريت، وبالتالي المينت فوليوم هيقل لأن التايدل فوليوم قل. بيزيد الأكسجين كونسومشن، مجهود ورك أوف بريذنج. بيزيد الإنترا ثوراثيك بريشر، أنا عمال أكبس الطفل الجاس وهو بيحاول يخرج، فالبريشر جوه الانترا ثوراثيك بريشر بيزيد، ده هيؤدي الى ان الفينس بريشر هيزيد،
ده هيقلل الفينس ريتيرن وبالتالي الكارديك اوتبوت هيقل، هيحصل ان ادكويت جاس اكسشينج، هيزيد الريسك اوف نيموثوركس واي في اتش بي في اتش. لو لقيت في بريتيرن حصل نيموثوركس اعمل له كرينيال التراساوند، غالبا very high correlation, positive correlation بين حدوث نيموثوركس وحدوث IVH-PVH. وكل ما بتزيد الprematurity كل ما بيزيد ويحصل مع نيموثوركس كل ما بيزيد الانسنس بتاع IVH intraventricular hemorrhage و periventricular hemorrhage. So synchrony is extremely important and can be achieved by طب هنعرف synchronization ازاي؟ by detecting infant's inspiratory effort. يعني هنا بقى تبتيد الشغل التكنولوجيا. التكنولوجيا هو اللي هبتدي يشتغل. عشان نعمل الجهاز ده synchronize مع البيشنت فلازم أديتكت ان البيشنت ده ابتدى يعمل inspiratory effort. ابتدى ياخد نفسه. فالجهاز لما يحس ان الطفل ابتدى ياخد نفسه السحبه دي الجهاز حسها في قد ايه ملي سكند. الشطاره بتاعه الاجهزه والتكنولوجيا حاجه بنرجع بيها ان هو بيديتكت في قد ايه. كل ما الديتكشن بيبقى سريع كل ما السينكرونيزيشن بيبقى افضل، والجهاز ده احسن من ده لان الديتكشن بتاع الانسبيراتوري افورت بتاع الانفنت اسرع عنده من الجهاز التاني. So synchrony is extremely important and can be achieved by detecting infant's inspiratory effort and using it to trigger positive pressure inflation. ده اللي هو triggered ventilation. يبقى التريجر بتاعي هنا ان البيشنت عمل effort، فالافورت ده مجرد ما الجهاز يحس بيه يوم يديله inspiratory cycle. طيب تريجر يعني ايه؟ الفنتريتور يعرف ازاي نبتدي يدي cycle، لما بالبيشنت effort لما relapse time اللي احنا بنقول لو عدى الوقت الفلاني يديله cycle. فاحنا عايزين الـ patient effort عشان يبقى فيه synchronization. الـ effort ده بيحصل من الطفل والجهاز بيحسه في صورة تغير في ايه؟ لأما في الـ pressure لأما في الـ flow اللي جوه الـ tube اللي داخل الطفل. لو جينا قلنا برضو مش هنتكلم على التكنولوجيا، الطفل ده والجهاز ما الهواء داخل الهواء طبيعي يدخل كده ويخرج كده داخل كده وخارج كده. طيب اللي داخل كده لو ما لقاش حاجه سحبته هيفضل خارج. انا عندي فالف هنا في الاكسبيريشن بيقفل عشان يخلي الهواء يخش ايه على الماضي. لو الطفل سحب نفس يبقى تسحب شوية هواء من اللي داخل أو قل شوية هواء من اللي خارج. الجهاز بيحسب الفرق في الدخول والفرق في الخروج. فالفوليوم اللي تسحب ده هو ده التشينج في الفلو وما أو تشينج في البريشر اللي جوه السيركت. فسحبة الطفل الصغيرة دي اللي بتبتدي الفلو سنسور حس بيها او البريشر سنسور حس بيها، فيوم الجهاز يبتدي يديله inspiratory cycle. يبقى the patient effort can be sensed as a change في البريشر او change في الفلو اللي هي negative deflection في السيركت. يعني السيركت المفروض كده يبقى فيها فلو داخل وخارج، هي هيعمل كده. negative deflection ده معناه ان حصل تغير في الفلو أو حصل تغير في البريشر. The flow sensors tend to have a more rapid response time. يبقى دي تكنولوجي الفلو سنسرز أفضل لنا من
الـ pressure sensors. طيب لو احنا شغالين بجهاز synchronized mode SIMV او AC او whatever والflow sensor بايظ، ده ما بيحصل. انا بدخل واحده ابص الاقي الدكاتره فل عايشين حياتهم على انهم شغالين synchronized mode وحاطين عليه الفلو سنسور، فلو سنسور بايظ او مش موجود. طيب ما انت شغال انتريجرد مود، شغال اي ام بي واي بي بي في. فالفلو سنسور از اكستريملي امبورتنت انك تبقى عينك عليه وعارف انه شغال و اتس فيري سنسيتيف. البريشر ليميتد والفوليوم ليميتد الاثنين زي بعض، بتظبط الاف اي او 2 والريت والاي اي ريشيو والبيب البوزيتيف اند اكسبيراتوري بريشر. الفرق هنا بتظبط بي اي بي او باب او هنا بتظبط التايدال فوليوم. فهذه الانيشال سيتنجز ومش هنتكلم في ارقام طبعا. طيب ايه التريجر مودز؟ قلنا اس اي ام في سي اس اي ال بي اس بي والبي اس في والفوليوم جارانتي. هنتكلم على الاس اي ام في سينكرونايزد انترميتنت مانداتوري فنتليشن. سينكرونايز معناه ان الجهاز هيبتدي يحس بالطفل لما يبتدي ياخد انسبيريشن، ابتدى يحصل ديفلكشن. الانسبيريشن دخل هواء جوه، اتغير الفلو، اتغير الفلو في التيوبنج سيستم بتاع الفنتليتر، الجهاز حس بيها هيديله سايكل. طبعا بيحسها ازاي؟ يعني بيتقاس عند ال inspiratory valve وال expiratory valve. ما نرجع بالكلام ده خالص ولا نلعب ولا نعرف. It's technology. We don't need it. بس احنا عايزين نعرف انه بيحصل ال negative deflection ده، هو ده اللي بيحسس الجهاز ان في نفس ابتدى يدخل للطفل يوم يديله السايكل. SIMV is a ventilatory mode in which the mechanically delivered breaths are synchronized to the onset of spontaneous patient breath. سهلة. The mode, the mechanically delivered breath, النفس اللي بيدخل من الفنتليتور بيبقى synchronized مع بداية the onset of spontaneous breathing بتاع البيشنت. بص على الكيرفات هيبين لنا الكلام ده صعب، بعد كده هيبقى اسهل. برضه نفس الكلام ده اس اي ام في، احنا لو اي ام في البيشنت ممكن ياخد نفسه بين الفنتراتي سايكلز، يعني الجهاز بيدي 30 والبيشنت بيتنفس 40 او 50، فهو هياخد دي spontaneous breathing in between ventilatory cycles. The patient may breathe spontaneously between mechanical breath from the continuous bias flow in the ventilatory circuit. الflow موجود في الcircuit في الinspiration والexpiration. وحنقول ليه يعني ايه المقصود بالcontinuous bias flow في الventilatory circuit. اللي فوق ده البيشنت واللي تحت ده الفنتليتر، وده المود اللي هو SIMV. في المود ده the onset of mechanical inspiration is synchronized to the onset of patient inspiration. Where patient breathes spontaneously between mechanical breath. لما نبص هنا ابتدوا مع بعض، لما نبص هنا ابتدوا مع بعض، وهنا العيان واخد spontaneous breathing. يبقى هنا البيشنت ابتدى، الجهاز حس بيه، مشي مع بعض، وبعدين during the expiratory phase بتاع الventilator البيشنت خد spontaneous breathing، وبعدين البيشنت خد spontaneous breathing، الجهاز حس بيه، راح جاي مديله cycle. سهلة. يبقى هما الريت بتاع الجهاز ده نظبطه على 30 والبيشنت بياخد 40-45، يبقى هيساعده في 30 لكن الباقي هياخدهم بين الايه السايكلز.
طيب تاني. Note that dyssynchrony can develop during the expiratory phase because the inspiratory times of the patient and ventilator are different. نفس الجملة اللي قلتلكوا حفظها من الأول inspiratory time. لو ال inspiratory time بتاع ال patient وال ventilator مش identical هيبقى في asynchrony. لما نبص هنا بصوا ده البيشنت ابتدى اكسبيريشن والجهاز ما زال بيدي انسبيراتوري بريشر. يبقى البيشنت ابتدى اكسبيريشن والجهاز بيدي انسبيريشن. يبقى سينكرونايزيشن هنا اللي موجود حاصل ديورينج الانسبيريشن، بدايه الانسبيريشن، بدايه الانسبيريشن بتاع البيشنت، الجهاز حس بيه اداله انسبيريشن. خلصوا مع بعض؟ لا ما خلصوش مع بعض. لو كانوا الاثنين بيخلصوا مع بعض يبقى ما عنديش مشكله، يبقى جميل رائع. البيشنت خلص قبل الفنتليتر يبقى نفس الكلام، this is the asynchrony، ويبقى في البيشنت is exhaling against the positive pressure of the ventilator. لما نبص الديفلكشن ده اهو، البيشنت بياخد نفسه، ادي النيجاتيف ديفلكشن الصغنن ده، اي هوب انه يكون باين. الجهاز حس بيه، اداله اس اي ام بي، اداله انترميتنت مانداتري فنتليشن، اداله سايكل لما حس بيه الديفلكشن، وبعدين مشي. البيشنت واخد سبونتينيوس بريذس، سبونتينيوس بريث، هنا حصل نيجاتيف ديفلكشن، المانداتوري اداله هوت مانداتوري براث، جهاز اداله السايكل. اوكي، يبقى كل المانداتوري براث سينكرونايزد تو بيشنتس انسبيراتوري افورت. البيشنت اهو عمل افورت، الجهاز حاسس بيه، اداله سايكل. هنا السايكلز الثانيه دي سبونتينيوس سايكلز، دي الديفلكشن، ده الديفلكشن، ده الديفلكشن اللي بيبين للجهاز ان البيشنت ابتدى يعمل افورت، فالجهاز حس بيه فاداله السايكل. Each mechanical breath is initiated in response to the onset of patient's own respiratory effort. This results in full inspiratory synchrony. ده الانسبيراتوري سينكروني، ان البيشنت ابتدى نفس، الجهاز حس بيه، اداله نفس. فالاثنين مشوا مع بعض، ابتدوا مع بعض inspiration. Unless the inspiratory times are identical. نفس الجملة اللي هتتعاد معانا كل شوية. Unless the inspiratory times are identical, the patient may terminate his effort and begin exhalation while the ventilator is still in the inspiratory phase. This again results in partial asynchrony. وما synchronize في البداية، لكن ما انتهوش مع بعض. Okay. يبقى المشكلة دايما عندي في الانسبيراتوري تايم. يبقى ده كان الـ SIMV، ان الجهاز بيحس بالطفل انه ابتدى انسبيريشن، يوم يديله انسبيراتوري سايكل. وفي الـ SIMV انا حاطط ريت، 30 والطفل بياخد 50. يبقى الجهاز بيساعده في 30 وبياخد هو لوحده 20. في بعد كده المود اللي بعده، كنت برضو من المودز التريجرد مودز، عندي assist control ventilation AC mode ventilation SIPPV، اسمه assist control مش assisted control. نزلك assisted، it's not assisted control، it's more assist slash control. assist control ventilation، عرف انهم اثنين modes تقريبا. assist يعني ايه؟ assist يعني يساعد، control يعني ايه؟ يتحكم. assist control بيساعد او بيتحكم، المود of ventilation AC mode.
This modality involves either the delivery of a synchronized mechanical breath each time a spontaneous patient breath meeting threshold criteria is detected. دسمو اسست يعني ايه الكلام ده؟ يعني كل ما الطفل ياخد نفسه والجهاز يحس بيه معناه ان هو هنا meeting the threshold criteria. الجهاز حس بيه فلما حس بيه هيساعده. يبقى هنا المود ده the delivery of synchronized mechanical breath each time a spontaneous patient breath meeting threshold criteria is detected, ده اسمه assist mode. بيساعده. يبقى مع كل نفس الطفل بياخده بس بياخده والجهاز بيحس بيه بيوصل للثريشولد كرايتيريا ميتنج الثريشولد كرايتيريا والجهاز يحس بيه كل نفس الطفل بياخده فالجهاز بيساعده مش زي الاس اي ام في انا حاطط ريت هنا بيأسست every breath each breath. طيب how delivery of a mechanical breath at a regular rate in the event that the patient fails to exhibit spontaneous effort. الطفل ده حصل له أبنية وقف ما بياخدش نفس الجهاز مش هيحس بيه يقلب لكنترول مود يبقى assist طول ما الطفل spontaneously breathing والجهاز حاسس بيه بيساعده في كل نفس. الطفل بياخد 60 ريسبيراتور ريت الجهاز هيديله 60. الطفل بياخد 50 هيديله 50. الطفل ده دخل في أبنية وقف الجهاز مش هيحس بيه يقلب للكنترول مود. كنترول مود زي بقى اي اي ام في او اي بي بي دي. اوكي ففي هنا ست ريت في هنا في اي بي وفي كل حاجة ده كنترول مود. هنبص عليه هنا ده البيشنت ده الفنتيليتور ده ايه هنقول each spontaneous breath كل نفس الطفل بياخده meeting threshold criteria. meeting threshold criteria مقصود بيها ان الجهاز يحس بيه results in the delivery of a nearly simultaneous mechanical breath. يعني مجرد ما الطفل يعمل الافورت الجهاز يحس بيه يدهوله فتقريبا simultaneous مع قلنا كل التكنولوجي جزء من الثانية الجهاز بيحس بيه بيدليفر الايه الجهاز. بص هنا هنلاقي ادي ابتدى مع ده ابتدى مع ده ابتدى مع ده كل نفس الطفل بياخده الجهاز بيحس بيه بيديله سايكل. النفس اللي بعده بيديله سايكل. النفس اللي بعده بيديله سايكل. واضح؟ فهنا في الاي سي الطفل هو اللي ممشي الفنتليتر وراه. الريت بتاع الفنتليتر هو الريت بتاع الجهاز بتاع الريت بتاع الفنتليتر والريت بتاع البيبي. البيبي بياخد 50 الجهاز هيديله 50 طالما حاسس بيه في ال 50 مرة. بياخد 70 هيديله 70 طالما حاسس بيه في 70 مرة. اوكي طيب however again expiratory asynchrony occurs when inspiratory times are not identical. inspiratory time بتاع patient غير inspiratory time بتاع ventilator يبقى الدنيا هيبقى فيها برضو partial asynchrony during the expiratory phase. الجهاز لسه بيدي pressure والطفل خلص فالطفل بيطلع expiration الجهاز بيديله inspiration لكن هنا الجهاز بيدي كل نفس بيحس بيه الطفل بيعمله الجهاز بيديله cycle. لما نبص هنا ادي نفس القصه الاسينكروني ادي الجهاز
لسه بيدي نفس والطفل خلص. الطفل خلص هنا الانسبيريشن وجاز لسه بيدي في انسبيراتوري سايكل. يبقى هنا في انسبيراتوري سايد تايمز ار نوت ايدنتيكال، وبالتالي يحصل partial asynchrony أو expiratory asynchrony. This problem اللي بقى بنتكلم ده برضو كله تكنولوجي، كله تكنولوجي. احنا فهمنا بقى الـ SIMV، انا بحط ريت فالجهاز بيديله 30 والطفل بياخد 50، الجهاز بيساعد في 30 والطفل بياخد ال 20 لوحده، ده SIMV. AC assist control، assist بيساعد، control بيتحكم. الطفل عنده apnea، الجهاز بيتحكم في كل حاجة، هو بيديله كل حاجة. الassist بيساعد كل نفس، كل نفس مش عدد معين، عدد النفس اللي الطفل بياخده والجهاز بيحس بيه. الجهاز حاسس بستين نفس الطفل بياخدهم، هيديله 60 سايكل. يبقى الجهاز ماشي ورا الطفل، الطفل عمل effort، الجهاز حس بيه، اداله سايكل. هيحصل asynchrony؟ ممكن يحصل asynchrony لو ما كانش الانسبيراتوري تايم identical في الاثنين. طيب البروبلم دي has been solved or overcome with the introduction of second signal detection that determines when patient inspiratory effort is about to cease على وشك انه يقف, and that synchronizes the termination of mechanical breath to this event. يعني كلام المكالكة ده. ابتدوا يعملوا في الأجهزة حاجة تحس ان الطفل ده الرئة بتاعته اتملت، اوكي، فابتدى هيعمل expiration، فيجي الجهاز موقف الانسبيراتوري فلو بتاعه. الانسبيراتوري بريشر اللي كان بيديه هيوقف، الجهاز هيوقف لما يحس ان الطفل هيبتدي expiration. يعني هنا الكلمة دي when the patient بيحس when the patient effort inspiratory effort is about to cease. Cease يعني يقف. And that synchronizes the termination there. And that synchronizes the termination of mechanical breath to this event. ده بيخلص بيوقف الميكانيكال بريث اللي هو الانسبيراتوري بريشر اللي بيدي الجهاز للطفل. لأن الجهاز حس إن الطفل هيخلص انسبيريشن أو خلص انسبيريشن وهيبتدي اكسبيريشن. طيب هنشرح الكلام ده هنا بقى في البريشر سبورت فنتيليشن. انا بقالي كتير قوي، انا بقالي اولموست ساعه تقريبا اجري بقى شويه، معلش بس ها برضه ان شاء الله. في البريشر سبورت فنتيليشن is a pressure limited ventilatory mode in which each breath يبقى ايه زي الاي سي is patient triggered and supported. العيان اللي بيشغل الجهاز كل breath كل نفس الطفل بياخده الجهاز بيساعده، تمام، زي الايه زي الاي سي. It provides breath to breath ventilatory support by means of a positive pressure wave synchronized with the patient inspiratory effort. Okay, both patient initiated and patient terminated. يبقى هنا بيسبورت البيشنت ده في كل effort بيعمله في inspiration، وبعدين بينتهي معاه في كل ايه نهاية inspiration ويبتدي expiration. يبقى بيبتدوا مع بعض inspiration وينتهوا مع بعض. يبقى في ال pressure support بيبتدوا مع بعض كل نفس زي ال AC، وبيخلصوا مع بعض الانسبيريشن ويبتدوا اكسبيريشن مع بعض، مش زي الاي سي. اي سي ممكن يحصل اسينكروني نتيجه عدم التزامن في الانسبيراتوري تايم، ما بيكونش الانسبيراتوري تايم ايدنتيكال. لكن هنا في البي اس في في البريشر سبورت فنتيليشن الجهاز بيحس ان الطفل خلص انسبيريشن وهيبتدي اكسبيريشن.
So during a cycle of PSV, four phases are distinguished. And then أربعة مراحل في PSV for pressure support ventilation. أول حاجة recognition of the beginning of inspiration. التريجر الطفل خد نفسه حصل deflection, inspiratory deflection اللي احنا بنشوف في الأول negative deflection. أوكي فالجهاز حس بيه فهيروح جاي مديله إيه؟ inspiration وبيpressurize بيديله pressure for the time of spontaneous inspiration طول ما الطفل بياخد spontaneous inspiration وبعدين بيrecognize the end of inspiration بيميز نهاية الinspiration بتاع الطفل ده هنسميه expiratory trigger or termination انتهى الinspiration بتاع الطفل اللونج اتملت الجهاز هيحس بيه وهيعمل ترمينيشن للايه للانسبيراتوري فلو بتاع الجهاز وستارت الاكسبيريشن وبعدين يحصل الاكسبيريشن دي الفور فيزز بتاع البريشر سبورت فنتيليشن بيريكوجنايز البيجنينج بتاع الانسبيريشن بيبريشرايز لحد وقت الانسبيريشن اللي الطفل اللي هو اللي عامله بي ريكوجنايز الاند اوف انسبيريشن بتاعت الطفل يبتدوا مع بعض اكسبيريشن تريجر بريشرايزيشن ترمينيشن اكسبيريشن طيب هنقول الكلام ده بقى هنشوف على الكيرف هنفهم القصه على طول اند اوف انسبيريشن از ديتيرمند باي ذا ديمينيوشن اوف انسبيراتوري فلو بيلو 15% of the peak inspiratory flow of the same cycle. يعني كلاكي هذه. الflow في الأول هنقول 100. اللونج كانت عاملة كده ابتدت تتملي. كل ما بتتملي كل ما الflow اللي داخلها بيقل. وبالتالي لما الflow اللي داخل ده قل اللي تحت ال 15% ده جهاز ثابت الفيل فلو لما يوصل ل 15% هيعرف ان الايه الطفل ده الرئه اتملت وهيبتدي اكسبيريشن الاجهزه الثانيه فيها ظبطه ممكن 20 ممكن 10 ممكن ايفن 5 هنقول المهم لما الفلو اللي داخل يقل ويوصل لحوالي 15% من الفلو الاصلي البيك انسبيراتوري فلو اللي كان داخل بتاع السايكل دي الجهاز هيحس ان الرئه بتاع الطفل دي اتملت البالونه اتملت هوا هيوقف فلو يبقى خلص السايكل بتاع الاسبيريشن يبتدي السايكل بتاع الاكسبيريشن therefore the respiratory rate الريت الجهاز ده ماشي ورا الطفل زي الاي سي كل نفس الطفل بيعمله الجهاز يحس بيه يديله سايكل and duration of inspiration الجهاز ده بيحس بنهاية الـ inspiration وبداية الـ expiration بتاع الطفل لما الـ flow اللي داخل يبتدي يقل لـ 15% من الـ flow اللي ابتدى في السايكل دي في الحال دي كل ده بيبقى controlled by the patient يبقى rate والـ duration of inspiration بقوا controlled by the patient بقى هنا في inspiratory synchrony و expiratory synchrony. A flow derived signal to terminate inspiration permits the total synchronization of spontaneous and mechanical breath throughout the entire respiratory cycle. Flow derived signal يعني signal جاية من الflow. بنعرفها ازاي ان الflow بتاعنا قل لنسبة معينة ولتكن 15 10 20 زي ما يكون قل النسبة معينة يبقى الفلو سنسور ده هيحس ان العيان ده الرئة اتملت هيروح جاي موقف انسبيريشن يبتدوا مع بعض اكسبيريشن سينكرونايزيشن في الاثنين انسبيراتوري واكسبيراتوري patient and ventilator are completely in phase for each and every breath مع بعض في كل نفس نبص هنا ده الـ patient ده الـ ventilator دي بتسهل القصة شوية
Adel PSV, this system synchronizes inspiration by sensing patient effort through a negative deflection. It also synchronizes expiration by terminating inspiration in response to a decline in airway flow. بنقص أو يعني قلة الـ air flow اللي داخل lung. Okay, عشان ده كده اسمه بقى إيه؟ Flow cycling. Flow cycle. احنا قلنا فيه time cycling، ده اللي احنا متعودين عليه. Time cycle, pressure limited, continuous flow. ده flow cycling. لما الـ flow بيقل، الـ cycle تنتهي. هذه البداية الانسبيريشن فيهم كلهم مع بعض، كل طفل كل ما الطفل ياخد نفس الجهاز يحس بيه يديله سايكل، نفس القصة نفس القصة، الطفل اخذ نفسه الجهاز حس بيه يديله سايكل. هذه الانسبيراتري وهذه الاكسبيراتري، الاحمر ده الاكسبيراتري الجهاز حس بيه هنا اهو اهو انه خلص انسبيريشن فراح جاي موقف ونزلوا مع بعض. This is complete synchronization of the baby and the ventilator throughout the entire respiratory cycle. ادي الرسمه الفيجر اللي حاطه لكم الجراف ده، ده البيك انسبيراتوري فلو، ده البيب، ادي البيك انسبيراتوري بريشر سوري، وده البيب، وبعدين بينزل كده. طب لما بص للفلو هنا، ادي الفلو طلع في السايكل دي، وادي البيك فلو، اللنج ابتدت تتملي فابتدى الفلو يقل اللي داخل اللنج. لما وصل ل 15% من البيك فلو، 15 10 5 20 من البيك فلو، راح جاي موقف والبريشر نزل وابتدى يحصل النيجاتيف ديفلكشن او الفلو بتاع الاكسبيراتوري فيز، ابتدى بعد ما نزل الانسبيراتوري فلو ل 15% من البيك فلو اوف ذس سايكل. تالي بينا في القصه في الجراف ده. مش عارف بقول لكم دي ولا لا. ده طيب هنقول ولا مش هنلا ده تحقيق الوقت برضو. انا قدامي وقت قد ايه؟ ممكن تدوني قد ايه كمان وقت؟ دكتور محمد. استاذنا يعني براحتك، الناس معانا ومستمتعين، فتيك يور تايم، والناس مبسوطه وده الفيدباك اللي جاي لنا، فيعني ربنا يجعلهم في راحتك. احنا معاك يا استاذنا. حاضر ربنا يبارك فيك. الله يخليك، اتفضل. ده هنا تظبيطه الجراف ده مهمه في ايه؟ لو بصينا ده الانسبيراتوري فلو بيطلع لبيك انسبيراتوري فلو، بعدين يبتدي ينزل يوصل للبيز لاين، انسبيراتوري فلو returns to the zero as lung inflation is completed. The lung اتملت فبينزل بقى لتحت خالص، واللنج remains inflated للريميندر اوف انسبيراتوري تايم. انا ظابط الانسبيراتوري تايم ده اهوت تي اي، وده ال اي او اللي هو الانسبيراتوري تايم بتاع اللنج، وده بعد كده يبتدي الاكسبيراتوري فلو بيجنز وينزل البيك تحت النيجاتيف، وبعدين يطلع فوق هنا تاني للزيرو لاين، وده السيت اكسبيراتوري تايم. ده اللي انا ظابط set inspiration and expiratory time. طب لو انا جيت بقى للواقع بتاعنا، ادي الفلو بتاعي هوت، وده ده TI inspiratory time اللي انا حطه، ودي LI اللي هو الانسبيراتوري تايم اللي اللنج بتحتاجه، او الوقت اللي اللنج بتحتاجه عشان تبقى inflated اللي هو الحد هنا. Okay. يبقى الـ LI اللي هو time lung takes to inflate. Inspiratory flow occurs during this time. الـ inspiratory flow بيبقى ماشي دلوقتي. وده inspiratory time. في هنا pause، واقف هنا شوي. وبعد كده يبتدي الوقت اللي بتفضي فيه
اللنج اللي هو الـLE اللنج، الوقت اللي بتحتاجه اللنج عشان تفضي الهواء اللي جواها، ده الـLE اللي هو time lung takes to deflate expiratory time أو expiratory flow occurs during this time، وده الاكسبيراتوري تايم اللي أنا مديه. طيب طول ما الـ LE الـ LI اللي هو الـ inspiratory lung والـ inspiratory time والـ expiratory lung عشان مثلا ما نعرف هو الـ expiratory time، لو أنا ضبطه بإيدي أطول من الـ lung محتاجة ما عنديش مشكلة، يعني الـ inspiratory time أطول من الوقت الـ lung محتاجة to be inflated ما عنديش مشاكل، الاكسبيراتوري تايم اللي انا ضبطه اطول من الاكسبيرا من الوقت اللي اللنج محتاجاه تو ديفليت الوقت الاكسبيراتوري تايم بتاع اللنج ده، يبقى انا ما عنديش مشاكل. طب نبص هنا، شايفين افتكروا شكل الجراف ده، بص الجراف عامل ازاي. ادي ادي اللنج محتاجه الوقت ده، ده حد هنا من هنا لحد هنا عشان تبقى inflated، وانا ضابط inspiratory time قد كده. شفت الكيرف نزل ازاي؟ ممشيش كده للزيرو لاين ومشي كده فلات عليه شوية، شايفين الفرق؟ لان انا ضابط inspiratory time هنا اقصر من الوقت long inspiratory time اللي هي محتاجاه عشان تبقى inflated. يبقى هنا الـ expiratory time set on the ventilator، ده الـ inspiratory time set on the ventilator، ده الـ lung اللي هي محتاجاه عشان to inflate. الـ inspiratory time بتاعك أقل من الـ lung time اللي هي محتاجاه to inflate، this is too short، هينكريز عشان كده لازم تزود الـ inspiratory time بتاعك عشان to allow lung for lung inflation to complete. يبقى أنا لما لاقي المنظر ده في الكيرف، أنا مش عايز أعقد الدنيا بالكيرفات لكن دي سهلة إلى حد ما، في المنظر ده الكيرف بتاع الفلو بدل ما بينزل كده للزيرو، شايفين سموث إزاي، هنا نزل كده أبربت لتحتك. النزلة دي أعرف إن الوقت بتاع اللنج ما خديتوش براحتها لأن خلصت الإنسباراتري تايم اللي أنا ضبطه على الجهاز بدري، وبالتالي لازم أزود الإنسباراتري تايم عشان الطفل يعرف ياخد نفسه واللنج ترتاح وتتملي على الآخر. طيب هنا لو حطيت الاثنين مشيوا مع بعض، كان اللنج الوقت اللي محتاجاه قد الانسبيراتوري تايم والاكسبيراتوري تايم بتاعت اللي انا حطه مع الوقت اللي محتاجاه اللنج تو ديفليت، الاثنين كانوا قد بعض ما عنديش مشكله. بص هنا، طيب ده مشي كويس، لكن هنا اما اللنج هنا ابتدت هترجع بقى للزيرو بعد الديفليشن، فجاه دخلها فلو هنا قبل ما ترجع للزيرو، قبل ما ترجع للزيرو يعني لسه الحبة دول ما زالوا جوه اللنج، فده اللنج محتاجة هذا الوقت to deflate عشان تفضي الهواء اللي جواها، وأنا حاطط expiratory time قصير بهذا الشكل، يبقى هيبتدي inspiratory flow هنا من تحت الزيرو، يبقى انا دخلت هواء واللنج لسه ما فضيتش، هيحصل ايه؟ هيحصل اوفر انفليشن، هيحصل اوفر انفليشن لان هنا اللنج ديفليشن از نوت كومبليتد وذين ذا سيت تايم اللي انا حاطه، وبالتالي لازم أطول الإكسبيراتوري تايم بتاعي. يبقى على الكيرف بتاعي لما هبص ألاقي المنظر ده اللي نازل مباشرة، يبقى الإكسبيراتوري تايم بتاعي قليل. لما بص على ده
لما الاقي الانسبيراتوري فلو ابتدى من تحت الزيرو يبقى انا محتاج اطول الاكسبيراتوري تايم. مش عايزين نقعد الدنيا بس يعني لازم كنا نمر. طيب as an additional safety feature, an upper limit of inspiratory time, backup inspiratory time can be set by the user, preventing excessively long inspiratory times in case of failure of breath termination. يعني كلام ميكال كعدا. احنا قلنا الجهاز بيحس ان الطفل لونج اتملت لما الفلو اللي داخل يبتدي يقل من البيك فلو ل 15% من البيك فلو بتاع السايكل دي. نزل ل 15% 10% تبر نقول 15%. يبقى الجهاز حس ان الطفل اللانج اتملت و الهايبيد اكسبيريشن. طب نفترض ان انا عندي ليك. الليك ده هيبقى معناه ان الفلو لسه شغال من فوق. مش دعوه بقى اللانج اتملت او لا، هو ما حسش بيها. هو حاسس الجهاز، الجهاز دي مش ذكيه خالص، هو حاسس ان لسه في فلو. اوكي؟ لان في ليك في السيركت. وبالتالي مش هيوصل لل 15%. وبالتالي هيفضل يديله فلو. هيفضل يديله فلو. هذا ما ينفعش. عشان كده الباك اب انسبيراتوري تايم لازم تبقى حاطه ان كيس ان هو حصل اي ليك في السيركت، يبقى انا حامي الطفل ما يخشلوش، ما يقدرش انسبيراتوري تايم 2 سكندز مثلا. اوكي؟ احنا عارفين ان الانسبيراتوري سوري الاندوتراكيال تيوب بتاعه الاطفال مدوره ومش كف، مدوره ومحطوطه في مثلث اللي هي الفتحه بتاعه اللارينكس. ففي مدور وكل طرف في ليك، ففي اوتوماتيك ليك ادابتيشن. الفنتيليترز دي بتعوض الليك ده، لكن الليك لو كبير ممكن ما تعرفش تعوض. في بي اب يعني كومبنسيت اب تو 60%، لكن احنا مالناش دعوه بالكلام ده كله. لازم نحط باك اب انسبيراتوري تايم عشان احمي الطفل ان يكون في ليك، فالجهاز ما يحسش ان احنا وصلنا ل 15% فيوقف انسبيريشن. طيب ان كيس اوف ابنيا، طب ده نفس القصة بقى. الطفل ده spontaneously breathing وعلى PSV لكن دخل في أبنية. يبقى in case of apnea a backup ventilation can be set in PSV. يبقى زي الـ AC يقلب لـ control ventilation. If the patient stops triggering the ventilator reverted to controlled mechanical ventilation delivering cycles at the set rate expiratory time PRP. Okay. The benefits of PS better synchrony between patient and ventilator. No, I have عندي synchronization for inspiration and expiration. They خلصوا مع بعض. يبتدوا مع بعض ويخلصوا مع بعض. Increase patient comfort, reduce need for sedation, decrease work of breathing with oxygen, cost of breathing. الطفل عمال يعمل effort, work of breathing عالي، عمال consume oxygen بزيادة. Endurance and oriented training of respiratory muscles. العضلات المسل عماله ايه تتمرن. Deepening of weak shallow spontaneous breathing. الطفل ده بياخد نفس shallow فال PSV بي support الانسبيريشن بتاعه فبيديله tidal volume كويس. هو ليه الطفل ده تكبمك؟ احنا عارفين زي الهارت ريت في الهارت فيلر بيحصل ايه؟ بيزيد. احنا عندنا كارديك اوتبوت، ستروك فوليوم في هارت ريت. ستروك فوليوم هنتكلم عن العضلات، ستروك فوليوم 70 في هارت ريت 70، نضربه في بعض يطلع 5 لتر. طب العضلة القلب ضعفت فما بتطلعش ال 70 سم،
70 مليلتر دول ما بيطلعوش، طلع 50 بس. طب انا عشان احافظ على الكاردياك اوتبوت هارت ريت بيحصل فيه ايه؟ يزيد ل 100 بدل 70 يبقى 100، اما اضرب 50 في 100 يبقى 5 لتر، بعد شويه هيفيل مش هيقدر بقى 100 120 130 مش هينفع خلاص العضلات. نفس القصه في المانيد فنتيليشن، انا عندي ريسبيراتوري ريت في تايدل فوليوم، لو الطفل ده بياخد شالو بريدنج بدل ما بيخش له تايدل فوليوم من 4 ل 6 بيخش له 2، فعشان يحافظ على المينت فنتيليشن بتاعه المينت فوليوم حتى التخلف يبقى هيزود هيزود الريسبيراتوري ريت. طب لما ابتدي انا ادخل له تايدل فوليوم كويس بالبريشر بتاعي كويس، ده دخله من 4 ل 6 مللتر بير كي جي، هل هيحتاج الريت ده كله بقى؟ مش هيحصل، وبالتالي هيبتدي من نفسه يقلل الريت. هو الطفل المحطوط على الاي سي اللي بيساعده في كل نفس او على البي اس بي اللي بيساعده في كل نفس بيديله تايدل فوليوم كويس، وبالتالي هو مش محتاج الريسبيراتوري ال 70 وال 60 وال 80، فيبتدي ينزل جراديولي حبه حبه لوحده، لانه بيحقق له تايدل فوليوم كويس وعمل له اكسجينيشن كويس، وبالتالي هتلاقي الريسبيراتوري ريت بتاعه بيقل لوحده على الفنتيليتر. Weaning during PSV, start of inspiration or the start of expiration, inspiratory time or breathing frequency or minute volume, كل ده controlled by the patient and not by the ventilator. بداية النفس هو اللي بيبتدي وهو اللي بيخلص، وهو الانسبيراتوري تايم هو اللي بيتحكم فيه، والجهاز ماشي وراه والريت بتاعه والجهاز اللي ماشي وراه، فالمينت فوليوم بتاعه هو الريسبيراتوري ريت في التايدل فوليوم، هو ماشي وراه في كل حاجه، وبالتالي كله كنترولد باي ذا بيشنت. طب لما اجي اعمل له ويننج، كل اللي بعمله ان انا بقلل الانسبيراتوري بريشر، بقلل السبورت، وبالتالي هو الطفل يبتدي ياخد نفس اقوى ويمرن عضلات صدره علشان ياخد النفس اللي هو محتاجه، وده التمرين بتاع العضلات. Therefore, PSV is predestined to become the best ventilatory mode suited to weaning off the ventilator using only the inspiratory pressure. طب هل PSV هو AC؟ No, AC is not a PSV. The AC pressure is controlled. Each respiratory effort is assisted as in PSV, ولكن الAC الانسبيراتوري تايم is fixed by the ventilator setting. يبقى أنا اللي حاطط الانسبيراتوري تايم في الAC. في الPSV أنا مش حاطط الانسبيراتوري تايم، الانسبيراتوري تايم بتاع العيان هو اللي شغال وراه الجهاز. During PSV, inspiratory time is adapted to the patient's spontaneous inspiration. This prevents air trapping when inversion by E ratio. Volume guarantee, آخر حاجة. Volume guarantee is a useful option for cases of poor lung compliance. It will automatically increase the pressure support level in order to deliver the set target tidal volume. Thus, peak flow is not decreased. The pressure support level is maintained during the whole spontaneous inspiration. إيه كلام ده كله بقى؟ نقوله ببساطة شديدة. في الفوليوم guarantee أنا باجي أقول للجهاز دخل للبيشن ده من 4 ل 6 بظبط له مثلا وليكن 4 ملليتر او 5 ملليتر بير كي جي، فانا وزنه كيلو ونص، فهدي له 8، هدي له مثلا 6 سنتي 8 سنتي زي ما يكون، اوكي 7 سنتي. فالجهاز عايز يوصل التايدل فوليوم اللي انا حاططه له ده للعيان. ففي الفوليوم جارانتي انت ما بتتحكمش في البريشر اللي بيدخل الفوليوم ده. في اول يوم اللانج بتاع البيبي في الار دي اس از ستيف لانج، فالجهاز هيستخدم بريشر عالي تو ديليفر سيت تايدل فوليوم اللي انا حاطه وليكن 6 ملليتر للطفل، فهيستخدم بريشر 22 علشان يدخل ال 6. تاني يوم اللانج كومبلاينس تحسن شوية، هيستخدم 20 عشان يدخل الستة.
اليوم اللي بعده ثالث يوم مثلا حصل دايوريسيس والبيبي تحسن فابتدى يستخدم ال 18 تو ديليفر سيت. يبقى انا بدخل تايدال فوليوم سيت 6 بمنع التروما للنغ وفي نفس الوقت البريشر بيتغير بحيث انه يديليفر ذس سيت تايدال فوليوم. سهلة واضحة. الجهاز بيغير البريشر بتاعه عشان يدخل ست تايدل فوليوم عشان ما بقاش فيه variations في تايدل فوليوم. فالست تايدل فوليوم ده بيخش أول يوم ببريشر عالي، اليوم اللي بعده أقل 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 حسب اللونج كونديشن. تالي كده إيه كفاية الأحسن يعني حتى بعد الدنيا طبعاً زيادة عن اللزوم. الجدول ده في منتهى الأهمية يعني ياريت تصوروه. ده مجمع اللي احنا قلناه دلوقتي كله. ده الفنتيلاتري مود، ده الـ IMV هو Untriggered مود، ودول الـ Triggered مود اللي احنا اتكلمنا عنها SIMV, AC, PSV, PSV, Use Volume Guarantee. في الانسبيراتوري تريجر، هل في عندي انسبيراتوري تريجر في الاي ام في؟ نو، لان ده انت تريجرد مود، لكن في الباقيين موجود. طب اللي بيساعد في كل نفس، هل الجهاز ده بيحس وبيساعد كل نفس ايتش بريث؟ اي ام في احنا قلنا ده مش تريجرد مود خالص. الاس اي ام في على حاطه ريت فما بيساعدوش في كل نفس، بيساعده في 30 والطفل بياخد 50 يعني بياخد 20 لوحده. في الـ AC والـ PSV والـ PSV والـ Volume Guarantee بيساعدوا في كل نفس. طيب الـ Rate هنا الـ Ventilatory Rate Fixed في الـ IMV؟ آه طبعاً أنا اللي حطيته له. في الـ SIMV؟ آه أنا اللي حطيته له. طب Respiratory Rate في الـ AC؟ لا، Variable عند الـ Rate بتاع الطفل والـ PSV والـ PSV is volume guarantee. طيب الـ inspiratory time fixed أنا اللي حطه في كله بما فيهم الـ AC. الـ inspiratory time اللي بيبقى variable حسب الطفل بداية من الـ PSV، بداية من الـ PSV و PSV مع الـ volume guarantee. إن هنا في الـ PSV الجهاز بيحس بالـ inspiration وبيحس بنهاية الـ inspiration وبداية الـ expiration. The second signal detection. The PIP بيبقى fixed هنا في الـ IMV، في الـ SIMV أنا حاطط pressure ثابت، في الـ AC fixed، في الـ PSV fixed، لكن لما في الـ volume guarantee بيبقى variable زي ما قلنا عشان أدخل tidal volume معين الـ pressure بتاعي بيتغير من أول يوم لتاني يوم لتالت يوم. أرجو أن الأمور تكون اتبسطت وما تكلكعوهاش أرجوكوا على نفسكم. خلينا ناخد دي كده واحدة واحدة، ولما حب نتكلم على لانج ميكانكس هنعمل محاضرة، لما حب نتكلم على الفسيولوجي هنعمل محاضرة، لما نتكلم على اللوبس والكيرفز نعمل محاضرة، نتكلم على مودز تانية أي كان ممكن نعمل محاضرة، لكن بليز ما تخرجوش نفسكم النهاردة بليز برا دول عشان نخرج بيهم دول لو واضحين في دماغنا I'll be very happy. ما تخشش بره دول دلوقتي أرجوك، خليك زي ما انت جوه ده، ما تفكرش في حاجة براهم لحد ما تستوعبهم كويس، بعد كين نعمل اللي انتوا نفسكم فيه وتحت أمركم. And thank you very much for your patience and attendance، وأسف على الإطالة الشديدة وشكرا. السلام عليكم. عليكم السلام وبركاته. شكرا يا أستاذنا على المحاضرة الرائعة دي، وبصراحة حضرتك يعني بتاعتنا وكلنا استفدنا، وبالأسلوب السيمبل البسيط اللي يعني إدى كل حاجة حقها والإم بتاعها واستخداماتها، فجزاك الله كل خير يعني. ومع أني أنت حضرتك بتقول طولت عليكم، بس في ناس ما زالوا يقولوا إحنا معاك للصبح وبراحتك وخد وقتك، يعني سبحان الله يعني ده الرسائل اللي بتجيلنا. وقبل ما أبدأ مع حضرتك الديسكشن في
الأسئلة اللي معانا، بس بحب أنبه للناس اللي كانوا كل شوية يقولوا للدكتور عادل طب نعمل نعيد الحتة دي، طب نعمل استرس على الحتة دي. المحاضرة بالكامل متسجلة وموجودة على موقع الأكاديمية وموقع الجمعية، فأي وقت ممكن تسمعوها بدل المرة 10، بدل ما الدكتور عادل كفاية عليه عيد تاني. فأي سؤال الله يك، فأي حتة من اللي هي عيد تاني دي أو عيد جزئية إحنا هنعتذر عن الحتة دي، تعيدوا أنتوا المحاضرة إن شاء الله بإذن الله. هنبدأ مع حضرتك رحلة الأسئلة. يعني في ناس طلبوا أنواع معينة من التوكس، بعد كده هنرتبها إن شاء الله وبنقول لهم برضو حاضر. أول استفسار، واعذرني بقى حضرتك لو في استفسارات بيزك إحنا هقولها لحضرتك برضو، يعني لو في أسئلة حتى لا. أنا يهمني بيزك بكلم بجد والله، يعني أنا يهمني لو حد ما فهمش باللي أنا قلته حاجة أعيده تاني، لكن مش عايز واحد يسألني طب السي بات وأخباره، مش عايز أتكلم عن السي بات. طب الليكويد فنتليشن، مش عايز أتكلم عن الليكويد فنتليشن هاي فريكونسي، مش هتكلم. أنا عايز النهاردة بس إن الناس استوعبت البيزك بتاع الموضوع ده، فهموا يعني ايه المودز دي وبتشتغل ازاي. فلو حصل I'll be very happy. تسلم يا استاذنا. اول استفسار حضرتك، الكافيين ستريت رول ان بري تيرم اون ميكانيكال فنتيليشن جيفن اور نوت؟ مدي، لان ده بيحسن الفانكشنز بتاعه الدايافراج، فمش شرط ان هو على فنتليتر انك تديلوش الكافيين ستريت، تديله كافيين ستريت. هحاول تقول الاجابات شورت واضحه يعني. اوكي تمام. في برضه سؤال بيقول لحضرتك، هل ممكن في فلو معين نظبط الفلو عليه رافلي اكوردنج تو للويت او الايدج او الجيستيشنال ايدج؟ الفلو يوجوالي انت بتبقى عندك من 6 ل 10. ايوه، وحاجة اسمها الباك جراوند فلو او البايس فلو، اللي هو الفلو ديورينج اكسبيريشن. يو دونت هاف تو كيپ ات زي ما هو. في بعض الفنتليترز تقدر تظبط الفلو ديورينج اكسبيريشن. انا دي يمكن ما قلتهاش في المحاضره، هرجع اقولها تاني. لو انا الطفل ده اديتلوش كونتينوس فلو واديت له فلو ديورينج اكسبيريشن بس اكسجين، وجه في الفتره بتاعه الاكسبيراتوري فيز بتاع الفنتليتور اللي ما فيش فيه فريش جاس داخل، يبقى الطفل لما يجي ياخد سبونتينيوس بريذنج في الفتره دي هي ويل ريبريد هيز اكسبايرد اير. ريبريد هيز اكسبايرد اير، يعني ممكن ارجع للسلايد ولا صعب؟ براحتك استعمل حضرتك عشان عايز اوريهم. لو وصلت للاجابه، يعني انا بدي اكسجين فريش جاس باستمرار، هنقوله فريش جاس اكسجين فريش جاس موجود باستمرار. ليه؟ لان لو اديته دورينج انسبيريشن بس عشان نعمل الفلو والبريشر اللي انا عايزه، وقفت دورينج اكسبيريشن ما دخلتش فريش جاس، والطفل داخل بياخد سبونتينيوس على اس ام في، بياخد spontaneous breathing بين التو سايكلز بتوع الفنتيليتر، يبقى he will rebreathe his expired air، هيتنفس الاكسجين CO2 اللي هو مطلعه، وبالتالي لازم يكون عندي فيه fresh gas باستمرار عشان ما يتنفس spontaneous in between التو سايكلز بتاع الفنتيليتر، يكون عنده fresh gas موجود في السايكل. أرجو أنها تكون واضحة يعني. تمام. في سؤال حضرتك، the pulse oximeter give good decision to start mechanical ventilation؟ to start mechanical ventilation يعني ما فيش حاجة واحدة تقول. طبعا pulse oximeter بيقولي ان انا عندي الطفل ده بيقرالي تمانينات، فطبعا حبقى الان، لكن لما الاقي تاكيبني او ورك اوف بريذنج عالي، لما بلاقي الساتوريشن بتاعه وحش، لما بلاقي الاكس راي بتاعته وحشه، واخد بالك، لما يعني نام بريماتور لو بيرث ويت، كل ده هلاقي ان انا محتاج احط على ميكانيكال فنتليشن. ما فيش سنجل ايتم يخليني احكم واقول ده يتحط على فنتليشن.
بياخد إينوتروبس كتير على إذا مشكلة عنده في الهارت إذا ما ريحه فبحطه على فنتليتر. فإتس نوت أ سينجل بارامتر اللي يخليني أحط بيبي على فنتليتر. تمام. بالمناسبة دي بقى حضرتك يعني سواء كان بلس أوكسيمتر أو مونيتور ولقيت طبعا الأكسجين ساتوريشن 100% 100 ده يخليني أبقى فرحان ولا زعلان؟ الساتوريشن المطلوب يبقى بين 90 و95. I'll be very happy. لو أنا لعبت بتو محنا هنيجي نتكلم بقى على فنتليشن بقى. لو أنا لقيت الطفل ده هايبوكتك وأنا عايز أحسنه فبعلى بالFiO2 أنا إن دي ألعب بيها، لأن كل ما بعلي الFiO2 كل ما بزود ريسك بتاع الريتينوباثي وبريماتيوريتي. فحجة إن أنا ألعب أكسجين وأعلى بيه عشان أحس أحقق 100% إنه خالص عندي PIP، عندي PEEP، عندي inspiratory time. لو شوفنا الكيرف اللي أنا عديته إنه ده ممكن مش مفروض أنا أشرحه، المسمى المين airway pressure إزاي حسنه بالكيرف. ممكن أرجع لكشك أقول الحاجات دي محاضرات تانية لوحدها. ممكن أرجع طبعا أوريكم الصورة وإزاي أحسن الأكسجينيشن، ازاي بتعلى بالبي اي بي، ازاي بتعلى بالليب، ازاي بتزود الانسبيراتوري تايم، ازاي بتزود الفاي او 2 في الاخر. اوكي، ف 100% مش ده المطلوب خالص. انا مطلوب عندي من 90 ل 95. لكن افرض الطفل ده على اف اي او 2 21%، اهلا وسهلا، وصل 100% لوحده خلاص، اهلا وسهلا، لكن ما ادلوش اكسجين عالي. تمام، رائع رائع. What your opinion about increasing the ventilatory rate will increase the respiratory muscle fatigue with complication؟ يعني بيقول لحضرتك ان لو زودنا الventilatory rate اللي الventilator بيديه للطفل، هل ده ممكن يعمل respiratory muscle fatigue؟ هذا السؤال كده. هو بيتكلم على انهي مود، انهي مود. يعني انا لو الطفل ده على AC زي ما قلت AC او PSV، الAC من المودز الجميلة طبعا الحقيقة يعني. فالAC الطفل ده بيسابورت الطفل ده على الAC نفسه سريع. ليه؟ لأن الجهاز ماشي وراء، الجهاز ماشي وراء. لما الجهاز يديله تايدال فوليوم كويس، فالطفل مش هيحتاج كل الريت ده، هيبتدي يقل لوحده. لكن هو بيتكلم على ايه، مود ايه؟ ان انا بديله ال untriggered mode زي ال IPPV او ال IMV. احنا بنعمل الكلام ده untriggered modes اللي احنا بطلناها من سنين طويلة. أقول لك أنا في أوائل الثمانينات كنت بشتغل بيها، دلوقتي كله بيشتغل سينكرونايز unless كان الفلو سنسور بايز فبيقلب الـ untriggered والناس مش حاسة. فما حدش بيحط ريت عالي من نفسه، لكن الريت بتاعي أنا اللي أنا بحطه usually الفيسيولوجيكال ريت، وده بيبقى الباك أب ريت. لو الطفل ماشي على AC أو على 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 pressure support، بنديل الريت بتاعه هو بتاع الريت بتاع الجهاز هو الريت بتاع البيشنت. وبالتالي لما الجهاز يبتدي سبورت الفنتليشن الريسبيريشن بتاعه او الفنتليشن بتاعه بيديله تايدال فوليوم كويس، فالريت بتاع الطفل هيقل لوحده وبالتالي الريت بتاع الجهاز هيقل لوحده. تمام. Is the severe anemic neonate causing respiratory distress is indication to start the mechanical ventilation؟ هو مش لوحده ستيل. لو انا الانيميا دي اتصلحت ببلاد ترانسفيوجن اكوردنج للجايد لاينز، خلوا بالكم لازم يكون في الوحده عندكم الشارت بتاع البلاد ترانسفيوجن، الطفل ده على فنتليتور ولا مش على فنتليتور، هل بيحتاج اكسجين مش بيحتاج اكسجين، وزنه ايه، عمره، الكلام ده كله لازم موجود. فانا لو الطفل ده خد لوحده بلاد ترانسفيوجن حسنه الدنيا هديت خلاص، اي دونت هاف. خلوا بالكم
الميكانيكال فنتيليشن مش حاجة لطيفة خالص، الناس كلها بتجري منها دلوقتي وبتدور على النون انفيزيف فنتيليشن وبتدور على السي باب، ليزر سي باب زي يعني هاني علي شغال ما شاء الله كلام ده. لكن اقصد في النهاية كل ما مش هقول برضه عشان عنده انيميا يحطه على فنتيليتر لوحده، لازم هنا في كرايتيريا على بعض. تمام. بالمناسبة برضو كنت عاوز أقول لحضرتك يا ريت نبقى نعمل توك أو بريزنتيشن كده على الحتة بتاعت الترانسفيوجن دي، سواء بقى كانت بلازما بلاد، أنواع البلاد إيه، كل الموضوع ده فعلا أعتقد هيبقى مفيد وهيصلح حاجات كثيرة عند كتير من الناس يعني. فأتمنى إن إحنا ربنا يحفظك. أنت تمر. الله يبارك. كل حبايبي اللي قاعدين وبيسمعونا دول فعلا انا تحت امره، انا تحت امره. ايوه ربنا يا رب يجعله في ميزان حسناتك وينفع بيه. وانا قلت في المقدمه انت اخلصت وحبيت العلم، فربنا هو اللي بيجازي وهو اللي بيكافئ ان شاء الله. في سؤال برضو بيقول لحضرتك يعني ايه ممكن اتشوز ابيست مود تو ستارت وز فنتليشن، يعني ايه الاحسن حاجه اللي ابدا بيها فنتليشن؟ بص عشان اقول احسن مود ما حدش في الدنيا يقدر يقول احسن مود. يعني في ناس بتبتدي بالاس اي ام في وانت مبسوطه جدا بيها. كان عندنا في اليونت واحد اجنبي جاي بيتفرج على اليونت عندنا، فدخل فانا قال والله احنا بنبتدي بالاي سي. انا اي دو ريسبكت الاي سي، لان اي سي من الحاجات اللي الناس بتبتدي بيها، يعني مهم جدا انه تبتدي بيه، خاصه لو الطفل تكبنك زي ما قلنا ما بتحسن السبورت بتاعه وتدي له تايدر فوليوم كويس التكبني دي بتقل. فما فيش مود اقدر اقول انت كويس. والسن هذا الراجل الانجليزي بتاع الفنتيليشن، السن هذا كان في مره من المرات بيكلمني بيقول يعني ما فيش مود هو كويس، المود اللي انت بتشتغل بيه وتجيب بيه نتائج كويسه هو ده كويس. عايز اشتغل هاي فريكونسي فنتيليشن وانا ماليش خبره في هاي فريكونسي فنتيليشن، يبقى انا هبهدل اطفالي. انا بشتغل بالكونفنشنال انترنت قطعت شويه بسيطه. يعني هو اسين ها بيقول ان اللي انت بتشتغل بيه وتجيب بيه نتائج كويسه هو ده كويس بتاعك. فما حدش يقول ان انا عايز انقل هاي فريكوانسي فنتيليشن انا ما عنديش خبره فيه، شغال بالكونفنشن فنتيليشن كويس قوي يبقى هاي ما تتنقله ممكن لو عندك صح. فالاصول ما فيش حاجه اقول ده احسن مود. اس اي ام في او اي سي تبتدي بيه كويسه لو فاهم انت بتشتغل بايه. وعادل برضو في سؤال، معلش اعذرنا برضو على الحاجات البيزك بس لازم برضو زي ما اتفقنا انا is the mechanical ventilation is indicated only in lung problem only؟ لا خالص، ما احنا قلنا mechanical ventilation في طفل عنده مشكله يعني support، عنده مشكله سي ان اس احنا قلناها من الانديكيشنز، هي كان نوت بروتكت الاير واي بتاعه فبروتكتد بالاندوتراكيال تيوب وبتسبورت الفنتيليشن بتاعه. الانديكيشنز ثانيه موجوده لو رجع لها في المحاضره ان شاء الله هيلاقيها في الاول. تمام. في برضه سؤال يعني زينب بتقول لحضرتك بتحط في اي مكان الفلو سنسور بيتحط في اي مكان في الجهاز؟ مش أنا اللي بحطه، الشركة اللي بتحطه. لا بتحطه عند الواي بيس لما جوه، فيعني كل ما بيقرب من هنا بيبقى أحسن. مش أنا اللي بحط الفلو سنسر. أنا للأمانة بقول كل حاجة أهو. بس لازم أتأكد إن الفلو سنسر يبقى كويس. يكون شغال، لازم أتأكد إن الفلو سنسور شغال. تمام يا استاذ الله يخليك. هاو
can I detect any default in mechanical device? مش مفهوم قوي السؤال لكن ليش كنت تغور على الجهاز ماشي كويس وفجأة deteriorating rapid deterioration فأنا على طول لازم هفك الجهاز الأول okay وأعمل unbobbing يتحسن يبقى لقيت في الجهاز عندي أو في التيوب بقى لو كانت مسدود الجهاز لازم أتأكد إن التيوبينج سيستم متوصل صح عشان كده بيتعلق جنب الفنتليتر الوصلات بتاعته عشان ما حدش يقول انا حافظها الوصلات بتاعته واصله ازاي اتاكد ان الفنتل ان الهيميديفاير شغال الهيميديفاير شغال وان الهيميديفاير بتاعي ما بيكثفش الميه جوه كتير لو بيكثف كتير معناه انه ما بيسخنش كويس السيتنجز اللي انا حاططها بتتحقق السيتنجز اللي انا حاططها بتتحقق يبقى الجهاز شغال كويس يعني ده لو فهمت السؤال انا كده يعني هو عرف لي يعني زي ما حضرتك قلت عاوز يعرف الجهاز ده في مشكله ولا ما فيهوش مشكله فانت حضرتك قلت لنا يعني الخلاصه زي ما حضرتك قلت ان احنا نتاكد ونكونفيرم ان بنبدل جهاز تاني او نشوف التيوب اوبستراكتد ولا كينكد ولا فيها مشكله زي الاسباب اللي هيقروها بقى لو واحد على فنتليتور وفجاه ديساتوريتد هتلاقي واحد اثنين ثلاثه اربعه ندور عليهم زي ما سيادتك تفضلت قلت برضه في سؤال بيقول لحضرتك are there is specific starting settings depending on gestational age or pathology تاني معلش يعني في اي specific starting setting نبدا بيها السيتنج بتاع الميكانيكال فنتيليشن هل بتختلف او تقول لنا حضرتك على according to the pathology ولا للage gestational age دي برضه ممكن تبقى محاضره ثانيه لوحدها لان كل لانج باثولوجي والله ما كل لانج باثولوجي بتحتاج سيتنجز وطبعا الجستيشنال ايج محتاج سيتنجز معاه اتس انذر اتس ا لونج ستوري يعني الطفل الار دي اس غير الميكونيوم اسبريشن يعني غير البرونكوبالمري ديسبلاجيا فكل دي محاضرات اوكي ف لكن ما ينفعش لو دكتور او لسه في الاي بي سي كده او بنحسس على الفنتيليشن زي ما بنقول لحضرتك يحط حاجه انا عارف ان ده كلام هيبقى مش ساينتفك قوي يحط على سيتنج معين ممكن نبدا بيه في الفول تيرم يوجوالي الريت اللي بيحطه بيبقى الفيسيولوجيك ريت اللي هو حوالي ال 40 جميل يحط الانسبيراتوري تايم بال 0.3 0.4 وده مش ستاتيك اتس دايناميك يعني ايه يعني بيبص عليه كل شويه بيبص على الكيرفات اللي احنا هنتكلم عليها لو كان في فرصه نعيش نتكلم عليها بيحط البي اي بي على الانفليشن بريشر بتاعه مثلا البي اي بي على 18 عالي الانفليشن كويس يبقى ده خلاص ده كويس برضه في شكله ايه يبقى 18 ممكن يحتاج 20 22 even more فدي بداية انه هيحط على 18 البيب 5 ما تحطليش 3 بيب من فضلك اوكي 4 ل 5 يعني لما تكون بتقلل هي 5 ده الايه البيب والناس كان عندها بيب فوبيا ودي لازم تتغير والكلام اللي كان بيتقال زمان ده كان animal studies لكن ممكن توصل تبتدي بيب 5 وممكن توصل اكتر من كده ممكن توصل to 8 يبقى عندنا inspiratory time عندنا PIP عندنا الصوت بيقطع شوية FiO2 أرجوك FiO2 FiO2 ما نعلش بيه من فضلكم يعني ابتدي لو 40 او 50 ماشي وبعدين ننزل ونحاول ننزل بسرعه
ونسمح بالبرميسيف هايبركارديا علشان ما نقدرش ندي بريشرز عاليه واكسجين عالي، ويعني نحاول نحافظ على اللنج ونحافظ على البرين. خلوا بالكم الفنتليشن والبرين، دي السيتنجز اللي اقدر اقولها دلوقتي، يعني تايلر قلت كل البارامترز تقريبا كده تمام. اللي يعني ايه، احنا وعدنا الناس ان احنا هنقول حاجات بيزك. الناس هتضربنا، خلي بالك. بيقول لحضرتك برضو all the modes has disadvantages. Is the pressure cycle ventilation mode has disadvantage as the others? Pressure cycle، احنا قلنا pressure cycle ده بنستخدمه، يعني احنا time cycle pressure limit. فالpressure cycle دي مش عندنا. تمام. ما تلخبطوش نفسكم يا اخوان، خلوكم في اللي بتستخدموه. ما تفتح، ما هتسالني على ليكويد فنتيليشن، احنا عندنا ليكويد فنتيليشن بنستخدمه بذمتنا. طبعا في رسائل شكر طبعا على رأسهم الدكتور أسامة حسين بورسعيد بيشكر حضرتك. جميل، ده جميل دكتور أسامة، تحياتي وهني للأخ العزيز دكتور أسامة حسين، جميل. برضو حضرتك في سؤال، نيونيت with infection هل affect the rate of mechanical ventilation؟ وريت لوحده ليه؟ ما هو ده لانج باثولوجي هيحصل معاه لو معاه نمونيا، ولو سبتستينيا ما فيهاش برضو حاجه لوحدها سبيسيفيك تقول ان الريت لازم هزوده ساعتها او هقلله. فهي دي سبتستينيا او نمونيا لانج باثولوجي هتعامل معاها. سؤال، ما فيش تو ماي نولج، ما فيش دايركت ريليشن هو طالبها دي السبس والريت. تمام، انا للامانه لازم ننقل ال اف مينيمال نيومو نيد شيست تيوب مينيمال نيومو يوزوالي نوت نيدز فولو اب. وكان في تيم جاي من امريكا ولا انجلترا نسيت والله، كان هعرض حالات كتير نيموثوركس، واحنا عندنا طبعا بنعمل كده حالات كتير، لما تلاقي ريم صغير you can leave it you don't have to put نيموثوركس، طالما الطفل compensated هتقدر ما تحطش chest tube. برضو حضرتك لما نيجي نعمل weaning what is the first parameter to decrease؟ أنا لو عليا أكسجين لازم ينزل، ده لازم، أنا بترعب من الأكسجين، أوكي؟ الـ PIP ينزل، أوكي؟ وبعدين بعد كده طبعاً الريت حسب أنت حطه على إيه؟ ما هو لو على SIMV بتنزل بالريت معه، بعد كده ما تغيرش حاجتين مع بعض في نفس الوقت، بتغير حاجة واحدة. فده هو اللي بتبتدي بيه غالباً، الأكسجين بالنسبة لي أنا أهم حاجة أنه لازم تنزل، وبعد كده الـ PIP، الحاجات اللي ممكن تعمل مشاكل. رانيا أحمد بتقول لحضرتك ألف شكر، بس يا ريت تدينا يعني هنت تاني على الفوليوم جارانتي. هقول فوليوم جارانتي بسرعة. الفوليوم جارانتي أنا بحط للجهاز set tidal volume، بقول له دخل الطفل ده 10 ملي لتر اير، فهو الجهاز من نفسه بيديله بريشر مختلف بحيث انه يديليفر هذه الكميه من التايدال فوليوم. طفل عنده ريسبيراتوري ديستريس سيندروم اول يوم، عشان اوصل له ال 10 ملي دول حدهم له فور اكزامبل، الجهاز هيعلي البريشر وانا حاطط خلوا بالكم باك اب بي اي بي عشان ما يسحش معايا، فهيديله ال 10 ملل دول ب وليكن 24 بي اي بي. ثاني يوم اللنج كومبلاينس اتحسن شويه، فهيقدر يدخل ال 10 اللي انا حاططهم له دول
ال 10 ملليلتر اللي هو الفوليوم جارانتي اللي انا طالبه او الاشورد فوليوم، كل واحد هيقول لك اسم ال 10 مللي اللي انا عايزين يخشوا دخل اول يوم ب 24، بعد اللانج باثولوجي ما يتحسن هتلاقي بيدخله ب 22 وبعدين يدخله ب 20 وبعدين يدخله ب 18 خلاص. يبقى اللي هنا بيتغير البي اي بي، ولما هترجعي للجدول اخر سلايد هتلاقي المتغير في البي اس في اللي هو بريشر سبورت فنتيليشن ويز فوليوم جارانتي، المتغير هتلاقيه البي اي بي. اي هوب ان يكون وصلت. تمام يا استاذ. في طبعا يعني والله بلا حدود رسائل بقى ايه، شكر ومنتهى السلاسه والروعه وربنا يكافئها، يعني في حاجات من دي كتير انا مش هوصي. الحمد لله. في سؤال برضو ان اس اي ام في اند اي سي هاو كان وي ميك انسبيراتوري تايم نير ذا بيشنت تايم تو بريفنت اكسبيراتوري سينكرونايزيشن. ال ما دي هنرجع تاني نقول ال NSIMV ده non invasive صح؟ ما نرجع بيه دلوقتي. ال AC برضو من الكيرفات اللي احنا ما شرحناهاش، فلما اجي اقول له خلي ال set lung volume بتاعك على ال deflation limb مش هيفهم يعني ايه، واقول له قبل الانفلكشن بعد يعني المكان ده الفوليوم اللي انا هفتح بيه، والانسبيراتوري تايم احنا شرحناها في الكيرفات اللي انا قلت اشرحها ولا ما اشرحهاش. لما هيبص هو على الكيرف لو رجع تاني للمحاضره، هي على الفيسبوك بتقول لو رجع تاني للمحاضره هيلاقي الكيرف اللي بينزل كده، يبقى الانسبيراتوري تايم بتاعي كان قصير، واللي يطلع ويخش له اير قبل ما يوصل للبيز لاين يبقى الاكسبيراتوري تايم بتاعي قصير. الكلام ده هيبان على الكيرف اللي انا شرحته، لو رجع له هيلاقي الدنيا سهله باينه. انا مش عارف اقولها كده لان هي بتبقى بالظبط من الكيرف بتشوفه ازاي. عشان كده لما قلنا الكيرفات دي محتاجه محاضره لوحدها ثانيه، بس الكيرفات اللي انا حاططها ان شاء الله دي متهيألي شرحها نفسها، متهيألي شرحها نفسها. فلو رجع لها هكون أنا شاكر، ولو احتاج حاجة والله أنا سايب تليفوني والإيميل بتاعي على عيني وراسي. ربنا يحفظك. حضرتك هو في يعني أسئلة كتير بتحوم حوالين الإيه المود والسيتنج والديزيز، فإحنا دي قلنا إن هيبقى في محاضرة لوحدها، يعني محاضرة كل ديزيز مع المودز بتاعه مع السيتنج. ان شاء الله حضرتك انت وعدتنا بكده، ان شاء الله نكمل سلسلة في الميكانيكال فنتيليشن بإذن الله. ان شاء الله. برضو حضرتك سؤال ازاي هيضربونا الساعة 11 ونص، احنا قربنا نص الليل. لا انا ما اعرفش الناس يعني عشان ما حدش يزعل، بس لا احنا قدامنا يعني بس خمس دقايق اكتر من كده. ان شاء الله ونعتذر بقى للي احنا ما قدرناش نكفر الاجابات بتاعتهم. في سؤال برضو لحضرتك، is there any contradiction between the caffeine citrate and sedation on mechanical ventilation؟ هو ليه سيديشن؟ السيديشن أصبح حاجة نادرة جداً على الميكانيكال فنتيليشن. يعني أنا أهمني أن أنا أدي الكافيين ستريت، ما أصدمش يعني السيديشن دلوقتي. لو أنت ماشي سينكرونازي don't have to use sedation. أمين، نرجو أن الرسالة دي تكون وصلت كويس. برضو نفس سؤال بنفس المعنى، حضرتك برضو سؤال يخص الكافيين سيتريت، وين دو وي ستوب كافيين سيتريت؟ يعني اختلفوا يعني، لكن يوجوالي لما بيكمل بوست كونسبشنال ايج حوالي 36 ويك بوست كونسبشن. تمام. برضو حضرتك
برضو شكر على المحاضرات الجيدة. الحمد لله يعني الأسئلة كلها برضو بتدور حوالين المعنى اللي احنا بنتكلم فيه اللي هو الانديكيشن والديزيز والمود والسيتنج. فاحنا برضو لن نسكل على حضرتك وسعدنا بيك وان شاء الله برضو احنا ارهقنا حضرتك النهارده بما فيك ونرجو ان شاء الله ان تكون الناس استفادت. انا شخصيا كنت من اوائل المستفيدين بعلم حضرتك وربنا يحفظك يا رب ان شاء الله ونلتقي على خير ان شاء الله وربنا يحفظك ويجعله في ميزان حسناتك. وبنشكر برضو شركة الحكمة ومعانا الدكتور محمد الشافعي عشان يختم لنا السهرة الجميلة دي إن شاء الله. تفضل. شكرا دكتور زنون. شكرا جزيلا. الأول يعني أنا بحب برضو معلش دكتور محمد أنا بحب أشكرك على طبعا على إتاحة الفرصة لي أن أنا أتواجد مع أخواتي وأبنائي وزملائي وبشكر دكتور محمد زنون على إدارة الويبينار. وفعلا انا I really enjoy ان انا اكون معاكم I really enjoy ان انا ارد على استفساراتكم في اي وقت. تليفوناتي ايميل بتاعي موجود. انا اللي عايز المحاضره طبعا بقولها دايما بياخدها بس هي اوريدي موجوده. انا تحت امركم في اي وقت. انا بشكركم شكرا جزيلا. اولادي وصغيرين ما حدش يخاف من الفنتليتر دلوقتي واحده واحده حاجة فيه بس واحدة واحدة. احنا قلنا النهاردة بس الموت ايه عشان نبقى عارفين ما بقاش متلخبطين بين الاي سي والاس ان دي والبريشر سبورت وكلام ده. ان شاء الله ربنا هيكرمكم ودايما انتوا المستقبل احنا ناس ماشية فربنا يديكم الصحة ويبارك لكم ونشوفكم دايما على خير. Thank you very much دكتور محمد زنون. دكتور محمد الشافعي thank you very much for being with you. أنا متشكر عودي معك. إحنا اللي متشكرين كنا نضيف على حضرتك. شكرا حضرتك جزيلا. Brilliant as usual our professor. It was amazing lecture. It was amazing meeting الحقيقة. النهاردة كان معنا حضور more than 700 pediatrician from Egypt through Zoom only وزودت الستريمينج على الفيسبوك. وبالنيابة عن شركتي بالنيابة عن حكمة أنا my pleasure to invite you to the meeting اللي جاي ان شاء الله يوم الاربعاء 9:30 توقيت القاهره. قبل ما نقفل بس احنا محتاجين ناكد على حاجه مهمه جدا. we have a brand promise across our markets to our patients to put the better health within reach every day. وزي ما حضراتكم شايفين على السكرين we have a diversified portfolio من antibiotics. لو حضرتك محتاج antibiotics from amoxiclav we have amigamox with two practical concentration intended for suspension for pediatrics 228 and 457. From the first generation, we have Caflex, the brand name of Kefalexin. In the second generation, we have Ciclor, the brand name of Cefaclor with its amazing taste and genuine efficacy. From the third generation, we have third generation Thymosr. We have two molecules already marketed intended for oral administration. We have the two brands from the third generation. We have Omnicef and Sobrex. Omnicef is the brand name of Sevdenir. Sobrex is the brand name of Cefixin. حضرتك محتاج ماكرولايد تيبيكال انفكشن وي هاف ذس روكان. سو وي هاف دايفرسيفايد اكسبيرينس دايفرسيفايد بورتفوليو من الانتيبيوتكس وي هاف ذا نو هاو اوف برودكشن اوف ذس انتيبيوتكس. شكرا لحضراتكم مره ثانيه. سهرنا حضراتكم الساعه 11:30 بتوقيت مصر 11:30 و5. موعدنا ان شاء الله الاربعاء اللي جاي مع عالم جديد مع استاذ جديد. شكرا لحضرتك بالعكس يعني محاضره ممتعه جدا. 9:30 ان شاء الله يوم الاربعاء. كان في سؤال عن اللينك للمحاضره. We have a portal, we have a website called MedOptimum. هنكتب اللينك بتاع السايت ده في الشات بعد شوية. هنعمل uploading للليكتشر دي side by side مع الموجود وجودها على الفيسبوك. لو أي حد حابب إن هو يرجع المحاضرة تاني is our pleasure. شكرا لحضراتكم مرة تانية. صباح على خير ورمضان كريم. مع السلامة يا فندم. السلام عليكم. عليكم السلام. مع السلامة يا فندم. السلام.